ئەسسالامۇئەلەيكۇم، شەرقىي تۈركىستانلىق ئەزىز قېرىنداشلار. ئەسسالامۇئەلەيكۇم، ئېكران ئالدىدىكى قەدىرلىك كۆرۈرمەنلەر. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى تەرىپىدىن تەسىس قىلىنغان تور تېلېۋىزىيەسىنىڭ بۈگۈنكى ئالاھىدە نەق مەيدان سۆھبەت پروگراممىسىغا خۇش كەلدىڭىزلەر. مەن پەرھات يۇرۇنقاش، مۇشۇ ۋاقتىڭلار خەيرلىك بولسۇن. ئەزىز قېرىنداشلار، مەن بۈگۈنكى بۇ نەق مەيدان پروگراممىسىنى ئالاھىدە پروگرامما دېدىم. بۇنداق دېيىشىمدىكى سەۋەب ھەممىڭلارغا مەلۇم. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى تور تېلېۋىزىيەسىنىڭ يېڭى بەلگىلىمىسىگە ئاساسەن، بىزنىڭكى نەق مەيدان پروگراممىلىرىمىز ھەر چارشەنبە كۈنى گېرمانىيە ۋاقتى ئەتىگەن سائەت 10دا ۋە ھەر جۈمە كۈنى يەنە ئوخشاش گېرمانىيە ۋاقتى سائەت 10دا بېرىشنى قارار قىلغان ۋە شۇ شەكىلدە داۋاملاشتۇرۇپ كەلگەن. بۈگۈن پەۋقۇلئاددە بىر ئەھۋال كۆرۈلدى، ئالاھىدە بىر ئەھۋال كۆرۈلدى. ھەممىمىزنى سۆيۈندۈرىدىغان. شۇ سەۋەبتىن بىز بۈگۈنكى بۇ ئالاھىدە نەق مەيدان پروگراممىسىنى ئۇيۇشتۇردۇق. ئەزىز قېرىنداشلار، سىلەرگە مەلۇم بولسا كېرەك، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى ئىنسان ھەقلىرى ئالىي كېڭىشىنىڭكى ئومۇمىي يىغىنى، 40-نۆۋەتلىك ئومۇمىي يىغىنى بۈگۈن باشلانغان ئىدى. بۈگۈن تۇنجى كۈنى، يىغىننىڭ تۇنجى كۈنى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق كېڭىشى يىغىنىدىن پۈتۈن ئۇيغۇر خەلقىنى سۆيۈندۈرىدىغان، مەمنۇن قىلىدىغان، ئۈمىدلەندۈرىدىغان، جاسارەتلەندۈرىدىغان ناھايىتى چىرايلىق بىر خوش خەۋەر كەلدى. بۇ خوش خەۋەر نېمە؟ بۈگۈنكى تۇنجى كۈنلۈك بۇ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق ئالىي كومىتېتىنىڭكى 40-نۆۋەتلىك يىغىنىنىڭكى بۈگۈنكى ئالىي دەرىجىلىكلەر ئولتۇرۇمىدا، يەنى سۆھبىتىدە تۈركىيە جۇمھۇرىيىتىنىڭكى تاشقى ئىشلار مىنىستىرى مەۋلۇت چاۋۇش ئوغلۇ ئەپەندىم مەخسۇس ئۇيغۇرلار مەسىلىسىنى ئوتتۇرىغا قويدى ۋە خىتاي ھۆكۈمىتىدىن ئۇيغۇرلارنىڭكى مەدەنىي، مىللىي ۋە دىنىي مەۋجۇتلۇقىغا كاپالەتلىك قىلىشنى بۇ يەردە ئوچۇق تەلەپ قىلدى ۋە خىتاي ھۆكۈمىتىنى بۇ تېررورىزمغا قارشى تۇرۇشتا بىگۇناھ ئىنسانلار بىلەن بۇ تېررورىستلار ئوتتۇرىسىدا بىر پەرقلەندۈرۈشنى، بىگۇناھ ئىنسانلار بىلەن تېررورىستلارنى ئۆزئارا پەرقلەندۈرۈشنى، بۇ يەردە ئالاھىدە ئېھتىياتچان بولۇشنى ۋە ئۇيغۇرلارنىڭكى مەدەنىيىتىگە بۇ يەردە كاپالەتلىك قىلىشنى ۋە ئۇلارنىڭكى دىنىي ئېتىقادىغا كاپالەتلىك قىلىشنى تەلەپ قىلدى. بۇ ھەقىقەتەن ھەممىمىزنى سۆيۈندۈرىدۇ. سىلەرگە مەلۇم بولغىنىدەك، 2-ئاينىڭكى 9-كۈنى تۈركىيە تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭكى باياناتچىسى مەخسۇس ئۇيغۇرلار مەسىلىسى ھەققىدە ناھايىتى قاتتىق خىتاينى ئەيىبلەپ بايانات ئېلان قىلغان ۋە ئۇنىڭدىن كېيىنلا نۆۋەتتە ھاكىمىيەت بېشىدا تۇرۇۋاتقان ئادالەت ۋە تەرەققىيات پارتىيىسىنىڭكى مۇئاۋىن رەئىسى ۋە سۆزچىسى ئۆمەر چېلىك ئەپەندىممۇ ئوخشاشلا يەنە ئۇيغۇرلار مەسىلىسى، جازا لاگېرلىرى مەسىلىسىدە خىتاينى ناھايىتى قاتتىق ئەيىبلەپ، جازا لاگېرلىرىنى دەرھال تاقىۋېتىشنى خىتاي ھۆكۈمىتىدىن تەلەپ قىلغان. ھازىر بۇ مەسىلە بىۋاسىتە دەرىجىسى كۆتۈرۈلۈپ، تۈركىيە جۇمھۇرىيىتى تاشقى ئىشلار مىنىستىرلىكى بىۋاسىتە بۇنى بۈگۈنكى BDT كىشىلىك ھوقۇق ئالىي كېڭىشى يىغىنىدا ئوتتۇرىغا قويدى. بۇنىڭ زاتەن ئارقا كۆرۈنۈشى نېمە؟ بۇنىڭ جەريانى نېمە؟ نېمە سەۋەبتىن بۇ يەردە تۈركىيە جۇمھۇرىيىتى تاشقى ئىشلار مىنىستىرلىكى بۈگۈنكى بۇ BDT يىغىنىدا بۇ مەسىلىنى ئوتتۇرىغا قويىدۇ؟ بۇ ھەقتە سىلەرنى ئەتراپلىق مەلۇماتقا ئىگە قىلىش ئۈچۈن بۈگۈن بىز يەنە ھەممىڭلارغا تونۇشلۇق بولغان قىممەتلىك بىر مېھمىنىمىزنى بۈگۈنكى ئالاھىدە سۆھبىتىمىزگە تەكلىپ قىلدۇق. ئەنقەرەدىن دوتسېنت دوكتور ۋە ئۇيغۇرلارنىڭ بىردىنبىر ئىستراتېگىيە مۇتەخەسسىسى ئەركىن ئەكرەم ئەپەندىم ئېكران ئالدىمىزدا. ھۆرمەتلىك ئەركىن ئەكرەم ئەپەندىم، ئالاھىدە ۋاقتىڭىزنى چىقىرىپ، بۈگۈنكى ئالاھىدە سۆھبىتىمىزگە قاتنىشىپ بەرگەنلىكىڭىز ئۈچۈن سىزگە ئالاھىدە رەھمەت ئېيتىمەن. خۇش كەلدىڭىز. خوش بولدۇق. مەنمۇ رەھمەت ئېيتىمەن. خوش، مەنمۇ بايا ئىزاھلاپ ئۆتتۈم. بۇ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدىن كەلگەن بۈگۈنكى بۇ خەۋەر ھەقىقەتەن ھەممىمىزنى سۆيۈندۈرىدۇ. تۈركىيە جۇمھۇرىيىتى پۈتۈن شەرقىي تۈركىستان خەلقىنىڭ نەزىرىدە ئۆزىنىڭكى سۆيۈملۈك ئىككىنچى بىر ۋەتىنى. تۈركىيە خەلقى ئۆزىنىڭ قان قېرىندىشى، دىن قېرىندىشىلا ئەمەس، ھەم قان قېرىندىشى. بۇ يەردە تۈركىيە جۇمھۇرىيىتىنىڭكى بۈگۈن بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا ئۇيغۇرلارغا ئىگە چىقىپ، بۇ يەردە تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ سۆز قىلىشى ھەقىقەتەن خەلقىمىزنى ئالاھىدە سۆيۈندۈردى. تېخى بىر قانچە كۈن بۇرۇنلا ئامېرىكىدىكى داڭلىق بۇ يەردە ئاخبارات ۋاسىتىلىرىدىن ۋول سترىت ژۇرنىلىدىمۇ مەخسۇس بىر چوڭ مۇلاھىزە ماقالىسى ئېلان قىلىنغان ۋە بۇ مۇلاھىزە ماقالىسىدىمۇ تۈركىيە جۇمھۇرىيىتى پىرېزىدېنتى رەجەپ تايىپ ئەردوغان ئەپەندىمگە ئالاھىدە بىر مۇراجىئەت سۇنۇلغان ۋە بۇنىڭدا رەجەپ تايىپ ئەردوغاننىڭ بىۋاسىتە ئۆزىنىڭ بۇ ئۇيغۇرلار مەسىلىسىنى تىلغا ئېلىشنىڭكى مۇھىملىقى تەكىتلەنگەن ۋە رەجەپ تايىپ ئەردوغان ئەپەندىم مۇشۇنداق بىر باياناتنى ئېلان قىلغان ۋاقتىدا ئۆزى بىۋاسىتە بۇنىڭكى ئىسلام ئالىمىدە ناھايىتى تېخىمۇ چوڭ بىر تەسىرچانلىققا ئىگە بولىدىغانلىقىنى تەكىتلىگەن ۋە بۇنى رىجا قىلغانتى. بۈگۈن تاشقى ئىشلار مىنىستىرلىكى بۇ مەسىلىنى ئوتتۇرىغا قويدى. بۇ جەريانلارغا قانداق قارايسىز؟ مەسىلەن، ئاشۇ تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ باياناتچىسىنىڭكى باياناتى، ئۇنىڭدىن كېيىن ئۆمەر چېلىك ئەپەندىمنىڭ باياناتى ۋە بۈگۈن تەرەققىي قىلىپ، مەۋلۇت چاۋۇشئوغلۇنىڭ BDTدا قىلغان بۇ سۆزى. مىسالغا، مۇشۇ بۇلتۇر 8-ئايدىن ئېتىبارەن مۇشۇ بىرلەشكەن دەۋلەتلەر تەشكىلاتىندا شەرقىي تۈركىستان ئۇيغۇرلار ھەققىندە بىر دوكلاتنى ئېلان قىلىپ ۋە ئەشەدە خىتاي ھەيئەتنىمۇ چاقىرىپ تالاش-تارتىش قىلغان. ئۇنىڭدىن كېيىنلا پۈتۈن مۇشۇ غەرب دۇنياسىندا مۇشۇ دوكلاتتا يازغان ۋە ئۇيغۇرلارنىڭ تارتىۋاتقان زۇلۇملارنى ھەممىنى ئاڭلاتقان. ئۇنىڭدىن كېيىن ئىنسان ھەقلىرى تەشكىلاتلىرىمۇ ئوخشاشلا نۇرغۇن مۇشۇ دوكلاتلارنىمۇ ئېلان قىلغان. غەرب دۇنياسى بۇ دوكلاتلارغا ئىشىنىدۇ، چۈنكى بۇ جىددىي يېزىلغان ۋە ئىلمىي يېزىلغان دوكلات بولغاچقا. پەقەت خىتاي بىلەن مانا تۈركىيەنىڭكى مۇناسىۋىتىدىن تۈپەيلى تۈركىيە بىراز جىم قالغانتى. شۇنداق. پەقەت تۈركىيەنىڭ جەمئىيىتى، يەنى ئۇيغۇرلارغا ھېسداشچىلىق بولغان بۇ جەمئىيەت ئاستا-ئاستا تۈركىيەگە، تۈركىيە ھۆكۈمىتىگە بىر بېسىم ئىشلىتىشكە باشلىدى. ۋە تۈركىيەنىڭ ھەر يېرىدە مۇشۇنداق ئۇيغۇرلارغا ھېسداشچىلىق بىلدۈرۈش ئۈچۈن نۇرغۇن پائالىيەتلەرنىمۇ ئېلىپ باردى. بۇنداق بىر پەيتتە ئەمدى تۈركىيە جۇمھۇرىيىتى بۇنىڭغا بىر جاۋاب بېرىشى لازىم. چۈنكى خەلقتىن كەلگەن بىر ئىنكاسقا قارىماي يادا تۇيماي قىلغىلى بولمايدۇ ئەمدى. شۇنداق. ئىككىنچىسى، تۈركىيەنىڭكى ئۇيغۇر تەشكىلاتلىرىمۇ بۇ يەردە نۇرغۇن پائالىيەتلەرنى ئېلىپ باردى. يەنى ئۆزىنىڭكى دەردىنى ھۆكۈمەتكە ئاڭلىتىشقا تىرىشتى. ئۇنىڭدىن باشقا، ئۇيغۇرلارنىڭكىمۇ مۇشۇ تۈركىيە ھۆكۈمىتىگىمۇ دوكلاتلارنى تەييارلاپمۇ يوللىغان. يەنى دەلىللەر بىلەن سۇنغان بىر دوكلاتمۇ بار. شۇنىڭغا ماۋۇ غەرب دەۋلەتلىرى، مىسالغا ئامېرىكىمۇ تۈركىيەنىڭكى ئۆتكەندە تاشقى ئىشلار مىنىستىرلىقىنىڭ سۆزچىسىنىڭكى دېگەن بەياننامىدىن كېيىنمۇ ئامېرىكىمۇ بۇنى قوللىغان. شۇنداق. يەنى يىغىپ كەلگەن چاغدا غەرب جەمئىيىتى، يەنى خەلقئارا جەمئىيەتلەر، چوڭ دەۋلەتلەر ۋە تۈركىيەنىڭ ئىچىدىكى بۇ ئىنكاسلار بىرلىكتە ئەمدى تۈركىيە ھۆكۈمىتىگە بىر بېسىم ھەمدە بىر چۈشەندۈرۈشمۇ بولدى. بۇنداق بىر پەيتتە تۈركىيە ھۆكۈمىتىنىڭكى ئۇيغۇرلارغا مۇنداق ھېسداشچىلىق قىلىش ۋە ساھىب چىقىش، بۇ ئىنسان ھەقلىرى جەھەتتە بىر ناھايىتى مۇھىم بىر پائالىيەت ئەمدى. شۇنىڭغا بۇ بىرلەشكەن دەۋلەتلەر تەشكىلاتىندا بۇ تۈركىيە تاشقى ئىشلار مىنىستىرى چاۋۇشئوغلۇنىڭكى بۇنداق ئىپادىسى ئەبەقى دېگەن سەۋەبلەرنىڭكى تەبىئىي بىر نەتىجىسى ئەمدى. تۈنۈگۈن مۇشۇ ئانادولۇ ئاژانس، يەنى تۈركىيەنىڭ خەۋەر ئاژانسىمۇ چاۋۇشئوغلۇ ئەتە مۇشۇ بىرلەشكەن دەۋلەتلەردە ئۇيغۇرلار ھەققىندىمۇ مۇنداق دوكلات بېرىدۇ دېگەنتى. بۈگۈن ئاشۇ دېگەندەك يىغىنىدا بۇنى تىلغا ئالغان بولدى. مەسىلەن، مۇشۇ تۈركىيە جۇمھۇرىيىتىنىڭ تاشقى ئىشلار مىنىستىرى ھۆرمەتلىك مەۋلۇت چاۋۇشئوغلۇ ئەپەندىمنىڭكى بۈگۈن ئۇيغۇرلارغا ئىگە چىقىپ، ئۇيغۇرلار مەسىلىسىنى ئوتتۇرىغا قويۇشى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق ئالىي كېڭىشىنىڭ 40-نۆۋەتلىك يىغىنىدا باشقا ئىسلام ئەللىرىگە قانداق بىر تەسىر كۆرسىتەر سىزچە؟ مەنچە، تۈركىيەنىڭكى بۇ نېمە، ئىپادىلەر بەزى مۇسۇلمان دۆلەتلەرگە بىر نمۇنە بولىدۇ. يەنى تېخىمۇ جاسارەت بەرگەن بولىدۇ. ئەمما بەزى مۇسۇلمان دۆلەتلەر ئۇنداق ئەمەس. مىسالغا، ئۆتكەندە تېخى سەئۇدى ئەرەبىستاننىڭكى شاھزادىسى سەلماننىڭكى خىتايغا بارغان چاغدا خىتاي ئۆزىنىڭكى شۇ بۆلگۈنچىلىكلەرگە قارشى، تېررورىزمگە قارشى ئۆزىنىڭكى قىلىدىغان ھەقلىق سىياسەتلىرى بار دەپ ئۇنى قوللاۋاتاتتى. شۇنىڭغا مەن مۇنداق ئويلايمەن، مۇشۇ مۇسۇلمان دۇنياسىمۇ بەلكى ئىككى خىلغا بۆلۈنۈشى مۇمكىن. بىرسى مۇشۇ خىتاي بىلەن ياخشى مۇناسىۋەت قۇرۇش ئۈچۈن جىم تۇرىدىغان ياكى خىتاينى ئازراق بولسىمۇ قوللايدىغان، ئەمما يەنە بىر قىسىم بولسا ئۇيغۇرلارغا ھېسداشچىلىق بىلدۈرىدۇ دەپ ئويلايمەن. بۇنىڭكى ئالدى سەپتىكى بەلكى مۇشۇ تۈركىيە بولۇپ قېلىشى مۇمكىن. تۈركىيەنىڭكى بۇ دوكلاتى، يەنىكى بۇ تاشقى ئىشلار مىنىستىرلىقىنىڭكى ئىپادىسى، مەنچە مۇشۇ كېيىنكى زاماندا مۇسۇلمانلار ھەم ھەپ بىرلىكتە پۈتۈن مۇسۇلمانلارنىڭ ھەققىنى قوغدايدىغان مۇنداق بىر ئېقىمنى پەيدا قىلىشقا بىر سەۋەب بولىدۇ دەپ ئويلايمەن. مەسىلەن، بۇ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ بۈگۈن باشلانغان كىشىلىك ھوقۇق ئالىي كېڭىشىنىڭكى ئالىي كومىسسارلىقىدىمۇ دەيلى، بۇ قىرىژنىتىكى يىغىنىدىن بۇرۇن، بۇنىڭ ھارپىسىدا خىتاي ھۆكۈمىتى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىغا ھەم كىشىلىك ھوقۇق ئالىي كومىسسارلىقىغا تىبەت ۋە ئۇيغۇر رەھبەرلىرى ۋە ئاساسلىق سىياسىي پائالىيەتچىلىرىنىڭكى بىر 20گە يېقىن ئىنساننىڭكى لىستىسىنى بەرگەن ۋە بۇلارنىڭكى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى يىغىنلىرىغا قاتنىشىشىنى چەكلەش، بولۇپمۇ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق ئالىي كېڭىشىنىڭ بۈگۈن باشلانغان، بۇ بىر ئاي داۋام قىلدى ئەمدى بۇ يىغىن. بۇ يىغىنىغا قاتنىشىشنى چەكلەشنى تەلەپ قىلغان ئەمدى. بۇنداق بىر شارائىتنىڭ ئۆزىدە بۈگۈن باشلاندى. ئۇ يىغىندا بەلكىم تىبەتلىكلەرمۇ يوق بۈگۈنكى باشلانغان يىغىندا. بىزنىڭكى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ۋەكىللىرىمۇ تېخى ئۇ يەردە يوق. بۇنداق بىر شارائىتنىڭ ئۆزىدە مەۋلۇت چاۋۇشئوغلۇنىڭكى ئۇ يەردە ئۇيغۇرلار مەسىلىسى ئوتتۇرىغا قويۇشى ۋە ئۇيغۇرلارغا ئىگە چىقىشى ھەقىقەتەن بۇ ناھايىتى زور بىر ئەھمىيەتكە ئىگە ئىش دەپ قارايمىز. بۇ ھۆرمەتلىك دوكتور ئەركىن ئەكرەم ئەپەندىم، ئەمدى بۇرۇن بۇ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭكىغا ئەڭ كۆپ پۇل بېرىدىغان دۆلەت ئامېرىكا ئىدى ئەمدى. بۇ ترامپ ھۆكۈمىتى ھاكىمىيەت بېشىغا چىققاندىن كېيىن، بۇ ئۆزىمۇ تىجارەتچى ئادەم، ھەممىنى ھېساب كىتاب قىلىدىكەن. ئۇ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىغا بېرىدىغان پۇلنى ئازايتىۋەتتى. شۇنىڭ بىلەن بۇ ئەڭ كۆپ ياردەم بېرىدىغان دۆلەت خىتاي بولۇپ قالدى، بىرىنچى ئورۇندا تۇرىدىغاندا ئەمدى. بۇنداق بىر شارائىتنىڭ ئۆزىدە ئەمدى تۈركلەرنىڭ بىر گېپى بار، «Parayı veren düdük çalar» دەيدىغان گەپ بار ئەمدى. بۇ خىتاي، بۇ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىغا ئەڭ كۆپ پۇلنى بېرىۋاتقان بىر ئورگان. بۇ خىتاينىڭكى كۈچى قانچىلىك بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا؟ مەيلى نيۇ يوركتىكى مەركەزدە بولسۇن ۋە ياكى جەنۋەدىكى ھەر قايسى ئورگانلىرىدا بولسۇن. بۇنىڭدىن كېيىن بىر قانداق توسالغۇلارغا دۇچ كېلىشى مۇمكىن؟ مەيلى تىبەت ھەرىكىتى بولسۇن، ئۇيغۇر مىللىي ھەرىكىتى بولسۇن، BDTنىڭكى بۇ يىغىنلىرىدا. ئەمدى بۇ بىرلەشكەن دەۋلەتلەر تەشكىلاتىنى قۇرغان ۋە پۇلنى ئەڭ كۆپ سالغان ئامېرىكىدى. ئەمما ھازىر دۇنيا ئۆزگەردى. دۇنيا ئۆزگەرگەندىن كېيىن ھازىرقى بىرلەشكەن دەۋلەتلەر تەشكىلاتى يېڭى مەسىلىلەرگە جاۋاب بېرەلمەيدىغان بىر ئەھۋالغا چۈشۈپ قالدى. شۇنىڭغا نۇرغۇن دەۋلەتلەر ھازىر بىرلەشكەن دەۋلەتلەر تەشكىلاتىنى تەنقىد قىلىۋاتىدۇ. ھەمدە بەزى دەۋلەتلەر، مىسالغا، ژاپونىيە، ھىندىستان، بىرازىلىيە، گېرمانىيە دېگەن دەۋلەتلەرمۇ مۇشۇ بىرلەشكەن دەۋلەتلەر تەشكىلاتى خەۋپسىزلىك دائىمىي كومىتېتىگە ئەزا بولىمىز دەپمۇ تىرىشىۋاتىدۇ. ئەمما ھازىرغىچە ئۇلارغا بىر ئىمكان بەرمىدى. بۇنداق بىر پەيتتە ئامېرىكىمۇ سىلى دېگەندەك، بەزى ئامېرىكىنىڭ مەنپەئەتىگىمۇ توغرا كەلمەيدىغان بەزى ئىشلار بولغاندىن كېيىن، ئامېرىكا ئاستا-ئاستا بۇنىڭدىن چېكىلىۋاتىدۇ. مىسالغا، تۈركىيەمۇ جۇمھۇر رەئىسى مۇشۇ تايىپ ئەردوغانمۇ دۇنيا بەشتىن چوڭ دەۋاتىدۇ. يەنى بەش ئادەمنىڭ ئېغىزىدىلا چىقىدىغان گەپ بىلەنلا دۇنيانى باشقۇرىدىغان ئىش بولمايدۇ دەۋاتىدۇ. شۇنداق. يەنى بۇنداق بىر پەيتتە خىتاي بىرلەشكەن دەۋلەتلەر تەشكىلاتىنىڭكى فۇنكسىيەسىنى قوغداپ قېلىشقا تىرىشىۋاتىدۇ ۋە بۇنىڭغا كۆپ مەبلەغ سېلىۋاتىدۇ. كېيىنكى 20 يىلنىڭ ئىچىدە خېلى بىر يەرلەرگە مەبلەغ سېلىپ، مىسالغا، ئاشۇ بىرلەشكەن دەۋلەتلەر تەشكىلاتىنىڭكى رامكىسىدا تىنچلىق ئارمىيىسى دەپ دۇنيانىڭكى نۇرغۇن يەرلەرگە ئەڭ كۆپ خىتاي ئارمىيە ئەۋەتىۋاتىدۇ. ئۇنىڭدىن كېيىن مۇشۇ قارار ئالىدىغان مېخانىزمانىڭ مەركىزىندىمۇ خىتاي ئۆزىنىڭ تەسىرىنى يەتكۈزۈۋاتىدۇ. ئۇنىڭدىن كېيىن تۆۋەندىكى بەزى كومىسسىيونغىمۇ، كومىتېتىگىمۇ تەسىر يەتكۈزۈۋاتىدۇ. مىسالى، ئىنسان ھەقلىرى كومىتېتىگىمۇ بېسىم ئىشلىتىۋاتىدۇ. چۈنكى بۇ پۇل بولمىغان تەقدىردە بىرلەشكەن دەۋلەتلەرنىڭكى بەزى ئورگانلار ئىشلىيەلمەيدۇ. شۇنىڭغا خىتاينىڭكى پۇلى كەلگەندىن كېيىن، خىتاينىڭكى بەزى گەپ سۆزلىرىگە قۇلاق بەرمىسە بولمايدۇ. ئۇلار بولمايدۇ. ھازىر مۇشۇنداق بىر زىددىيەتنىڭكى، يەنى بىرلەشكەن دەۋلەتلەرنىڭكى ئۈستىدە نۇرغۇن بىر زىددىيەتلەر پەيدا بولدى. خىتاينىڭكى مۇشۇ بىرلەشكەن دەۋلەتلەر تەشكىلاتىنى كونترول قىلىشىنىڭكى سەۋەبىمۇ، ئۇنىڭدىن كېيىن خىتاي بىر جاھانگىر دەۋلەت بولۇشنىڭكى يولىغا كىرگەن. شۇنىڭغا بىرلەشكەن دەۋلەتلەر تەشكىلاتى بۇ خىتاينىڭكى جاھانگىر دەۋلىتى بولۇشقا بىر ۋاسىتە بولۇپ تۇرىدۇ. ۋە بۇ ۋاسىتىدىن پايدىلىنىپ، ئۇنىڭدىن كېيىن خىتاي سىياسىي، ئىقتىسادىي، خەۋپسىزلىك جەھەتتە ئۆزىنىڭكى دەۋلەت مەنپەئەتىنى قوغدىماقچى. شۇنىڭغا بىرلەشكەن دەۋلەتلەر تەشكىلاتى ھازىر خىتاي ئۈچۈن مۇھىم، ئەمما نۇرغۇن دەۋلەتلەر ئۈچۈن بەك مۇھىم ئەمەس. بۇنداق بىر پەيتتە بىرلەشكەن دەۋلەتلەر تەشكىلاتىنىڭ ئۈستىدە ۋە شۇنداقلا ئاستىدىكى پۈتۈن مۇشۇ ئورگانلاردا بىر ئىسلاھاتنى ئېلىپ بېرىش مەسىلىسى تەرتىپكە كېلىۋاتىدۇ. بەزى دۆلەتلەر بۇنىڭكى ۋارىيانتلارنى ئوتتۇرىغا قويۇۋاتىدۇ. مىسالغا خىتايمۇ. ئەگەردە ئامېرىكىدەك، ئەنگلىيەدەك دۆلەتلەر بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭكى فۇنكسىيەسىدىن مەمنۇن قالمىغان تەقدىردە، بۇ ۋاقتىدا خىتاي مىڭ قوغدىسىمۇ بۇ يەردە ئىش ماڭمايدىغان بولۇپ قالىدۇ. ھەتتا مىسالغا خىتاي مۇشۇ خەلقئارا ساقچى ئىدارىسى، يەنى ئىنتېرپولدىمۇ ئاشۇ يەرگە جىق پۇل سېلىپ، سايلامدىمۇ باشلىق بولۇۋالغان ئەھۋال بارتى. ئەمما خىتاينىڭكى ئىچكى سىياسىتىدىن تۈپەيلى بۇنىڭكى باشلىقىنى خالىغانچە تۇتۇپ سولايدىغان بىر ئەھۋال چىقىۋاتىدۇ. بۇمۇ خىتاينىڭكى خەلقئارا تەشكىلاتلىرىگە بولغان ھۆرمەتسىزلىكنىمۇ كۆرسىتىدۇ. ئەتىگۈن بۇ مىساللارنى بېرىپ تۇرۇپ، خىتايمۇ مۇشۇ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭكى خىلمۇ خىل ئورگانلاردىكى پائالىيەتلىرىنىمۇ دۇنيا خەلقى بۇنىڭغا شۈبھە بىلەن قارايدۇ. كەلگۈسىدە خىتاي بۇ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنى كونترول قىلىپ، ئۇنداق ماڭغۇزالمايدۇ دەپ ئويلايمەن. بۇنىڭغا سالغان پۇللارمۇ ئەتىگۈن قۇرۇق يوقاپ كېتىشىمۇ مۇمكىن، يەنى تەسىر. چۈنكى خىتاي ھازىر غەرب دۆلەتلەر بىلەن، دۇنيا دۆلەتلىرى بىلەن مۇشۇ ئىدېئولوگىيە، مېنىڭ دېگىنىم ئەمدى ئىنسان ھەقلىرى، دېموكراتىيە، تەڭ باراۋەرلىك دېگەندەك، بولۇپمۇ خىتايدىن باشقا مىللەتلەرگە بولغان بۇ بېسىم سىياسىتى، زۇلۇم سىياسىتى خەلقئارا بۇنى قوبۇل قىلالمايۋاتىدۇ. يەنى خىتاي پۇل بىلەن ھەل قىلىمەن دېگەن بىلەن، ئاۋۇ ئىدېئولوگىيە جەھەتتىكى ئۇرۇش خىتاينىمۇ تېخىمۇ ئاجىزلاشتۇرىدۇ. يەنى خىتاي ئۆزگەرمىسە، دۇنيا ئۇ خىتايغا قاراپ ئۆزگەرمەيدۇ. شۇنىڭغا خىتاي، ئەتىگۈن خىتايغا بولغان بېسىم تېخىمۇ كۆپرەك بولىدۇ دەپ ئويلايمەن. ما تۈركىيەنىڭكى ماۋۇ بەياننامىسىمۇ ئاشۇ مانا چىقىدۇ. بارغانسېرى بەزى دۆلەتلەر خىتاينى تەنقىد قىلىشقا باشلايدۇ دەپ ئويلايمەن. ھەقىقەتەن بۇ خىتاينىڭ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدىكى ئەمدى پۇلنى بېرىۋاتقاندىن كېيىن تەسىرىمۇ ھەقىقەتەن كۈچلۈككەن. ئەمدى سىزنىڭ خەۋىرىڭىز بار، مەسىلەن، ئۆتكەن يىلى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ رەئىسى دولقۇن ئەيسا ئەپەندىم بۇ نيۇ يوركتىكى ھېلىقى مەركەزدىكى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ مەركىزىگە چاقىرىلغان يەرلىك مىللەتلەر يىغىنىغا قاتناشقان. قاتناشقان ۋاقتىدا دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ رەئىسلىك سالاھىيىتى بىلەن ئەمەس، دولقۇن ئەيسا ئەپەندىم خەلقئارا ۋاكالەتسىز مىللەتلەر تەشكىلاتىنىڭ مۇئاۋىن رەئىسى. ئۇ خەلقئارا ۋاكالەتسىز مىللەتلەر تەشكىلاتى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا كۆزەتكۈچىلىك سالاھىيىتىگە ئىگە ئەمدى. شۇنىڭ نامىدا قاتناشقان. ئەمما شۇنداقتىمۇ ئاشۇ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭكى مەركىزىنىڭكى كاتىۋات ئىشلىرىغا مەسئۇل نېمىسى خىتاي ئىكەندە ئەمدى. شۇ، ئاشۇ خىتاينىڭكى نارازىلىقى بىلەن بۇ دولقۇن ئەپەندىمنى كىرگۈزمىدى. قايتىپ كەلدى. كېيىن ئۇنىڭدىن كېيىن ئامېرىكىنىڭكى ۋە گېرمانىيەنىڭكى شۇ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ مەركىزىدە تۇرۇشلۇق ئالاھىدە ۋەكىللىرىنىڭكى بىۋاسىتە كېپىل بولۇشى بىلەن، ئۇلارنىڭكى مۇداخىلىسى، ئارىلىشىشى بىلەن، ئۇنىڭدىن كېيىن بىر ھەپتە، بىر ئىككى ھەپتە ئۆتكەندىن كېيىن قايتا بۇ يەرگە كىردى. ئەمما يەنە بىر مەسىلە بار. ئەمدى مەسىلەن، گەرچە شۇنداق-تە، شۇنداقتىمۇ ھازىر بۇ، مەن ئۆتكەندىمۇ شاھىت بولدۇم. ئۆتكەن يىل 8-ئايدا بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى ئىرقىي ئايرىمچىلىققا قارشى تۇرۇش كومىتېتىنىڭ 96-نۆۋەتلىك يىغىنىدا ئۇنىڭغا قاتناشتۇق. دولقۇن ئەيسا ئەپەندىم بىلەن مەنمۇ بار. ئەمما خىتايغا شۇنداق قاتتىق قوپال مۇئامىلە قىلدى خىتاي ئۆگۈنمىگە. مەسىلەن، ئاشۇ ئىرقىي ئايرىمچىلىققا قارشى تۇرۇش كومىتېتىنىڭكى مۇئاۋىن رەئىسى، ھېلىقى ئافرىقىلىق ئايال، ئۆزى ئامېرىكىلىق ئەمدى. ئۇنىڭدىن كېيىن ھەر قايسى راپورتمەنلەردە ئەمدى دوكلاتچى خادىملار. بۇلارنىڭكى ئاۋۇ خىتاي دېلېگاتسىيون ۋەكىللەر ئۆمىكىگە تۇتقان پوزىتسىيىسى ئىنتايىن قاتتىق. ھەتتا ۋارقىراپ تۇرۇپ سوراق تارتتى-دە، ھېلىقى بولۇپمۇ ئىرقىي ئايرىمچىلىققا قارشى تۇرۇش كومىتېتىنىڭكى مۇئاۋىن رەئىسىنىڭ. ئەمدى ھەممىسىنىڭ كۆزى بۇ قېتىمقى يىغىندا، چۈنكى مۇشۇ يىغىندا خىتاينىڭكى مۇشۇ شەرقىي تۈركىستاندىكى جازا لاگېرلىرى مەسىلىسى ھەققىدە بۇ يەردە غەرب دۆلەتلىرى، دېموكراتىك ئەللىرى خىتايدىن ئومۇمىي بىر ھېساب سورايدۇ دەيدىغان بىر نېمىمۇ بار ئەمدى. بىر خىل كۈتۈشۈم بار. بۇ ھەقتە خەلقئارا كىشىلىك ھوقۇق تەشكىلاتلىرىنىڭكى بىر نېمىسى بار. ئەمدى ھازىر خىتاينىڭكى ب د ت دىكى مەۋجۇت كۈچىگە قارىغان ۋاقتىدا، ھازىر مەسىلەن گېرمانىيە ھۆكۈمىتى بولسۇن، نۇرغۇن ياۋروپا دۆلەتلىرى زاتەن ئالدىن بەرگەن باياناتلىرىدىمۇ بۇدا شۇ ھەر قايسى دېموكراتىك دۆلەتلەر بىرلىككە كېلىپ، بىر ئىتتىپاقلىشىپ، بۇ يەردە خىتاينىڭكى جازا لاگېرلىرى مەسىلىسىگە نىسبەتەن ب د ت دا خىتايغا قاتتىق بىر بېسىم ئىشلىتىش، مۇشۇ بۇداقى بۈگۈن باشلانغان يىغىندا نى تەلەپ قىلغان. ئۇندىن باشقا 40تىن ئارتۇق خەلقئارا كىشىلىك ھوقۇق تەشكىلاتىمۇ بىرلەشمە بايانات ئېلان قىلىپ، مەخسۇس كىشىلىك ھوقۇق ئالىي كېڭىشىنىڭكى شەرقىي تۈركىستانغا تەرەپسىز تەكشۈرۈش ھەيئىتى، جازا لاگېرلىرىنى تەكشۈرۈش ھەيئىتى ئەۋەتىش ئۈچۈن بىر ھەيئەت قۇرۇش، بۇنىمۇ تەلەپ قىلىپ خەت يازغانتى. ئەمدى مۇشۇ ئەھۋاللار بۇدا بىر ئاي داۋام قىلىدىغان بۇ يىغىندا مۇشۇلار قايسى دەرىجىدە ئەمەلگە ئاشار؟ ئەمدى ھازىرقى مەۋجۇت شارائىتقا قارىغان ۋاقتىدا، مەسىلەن، خىتاينىڭ ب د ت دىكى تەسىر كۈچىگە نىسبەتەن ئېيتقان ۋاقتىدا ئەمدى. بىز بۇ بەزى مەتبۇئاتلاردا چىقمىغان خەۋەرلەر بار. بىرلەشكەن دەۋلەتلەر تەشكىلاتىنىڭكى مۇشۇ ئاستىدا نۇرغۇن مۇشۇ نېمىلەر بار، ئورگانلار بار. بۇ ئورگانلارنىڭكى كۆپ يىغىنلىرى بار. بۇ يىغىندا مۇشۇ خىتاينى تەنقىد قىلغان گەپ سۆزلەر بار. بۇ مەتبۇئاتلارغا چىقمىغاچقا، بىرلەشكەن دەۋلەتلەر تەشكىلاتىنىڭكى ئۆزىنىڭكى مۇشۇ ۋېب سايپىسىدا كۆرگىلى بولىدۇ بۇنى. ئەسلىدە خىتاي مۇشۇ غەرب دۇنياسىدىكى بۇ ئوبرازلىرى بۇزۇلۇۋاتىدۇ. ۋە خىتاينىڭكى مۇشۇ قىممەتلىك قاراشلىرى ناھايىتى ئوسال بولغانلىقىنى تەنقىد قىلىۋاتىدۇ. خىتايمۇ مىسالغا مۇشۇ شى جىنپىڭمۇ خىتاينىڭكى ئىسلاھات ئېلىپ بېرىشىنىڭ 40-يىللىقىنى قۇتلايدىغان ۋاقتىدا دېگەن بىر گېپى بار. بىز غەربنىڭكى ئۇنداق ئىدېئولوگىيىسىگە ۋە ماۋۇ قىممەت قاراشلىرىغا ئېھتىياجىمىز يوق. بىزگە ئۇنداق دەرس بېرىدىغان چوڭ ئۇستىغىمۇ ئېھتىياجىمىز يوق. بىز ئۆزىمىزنىڭ يولىدا ماڭىمىز دېگەن گەپلەر غەربلىكلارنى ناھايىتى نارازى قىلدى. يەنى بىر چۆچۈتتى ھەتتا. يەنى خىتاي مۇشۇنداق دىكتاتورلۇق بىر ھاكىمىيىتى بىلەن دۇنيانىڭ بېشىغا كېلىپ قالسا، دۇنيا نېمە بولۇپ كېتەر دەپ ئۇنىڭ ئەنسىرەشلىرى بار. شۇنداق. يەنى بۇ بىرلەشكەن دەۋلەتلەر تەشكىلاتى خۇددى خىتاينىڭكى تەسىرى چوڭدەك كۆرۈنگەن بىلەن، بەزى يەرلەردە خىتايغا قارشى تاقابىل تۇرىدىغان ئەھۋاللارمۇ بار. يەنى مۇنداق دېگەن چاغدا، بىرلەشكەن دەۋلەتلەر تەشكىلاتى غەربلىك بىلەن مۇشۇ خىتاينىڭكى ئۇرۇشىدىغان، كۈرەش قىلىدىغان، تالىشىدىغان بىر سەھنىگە ئايلىنىپ قالىدىغاندەك تۇرىدۇ. ئەمدى مەسىلەن، ھۆرمەتلىك دوكتور ئەركىن ئەكرەم ئەپەندىم، مەسىلەن، ھازىر بۇ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭكى مەيلى نيۇ يوركتىكى مەركىزىدە بولسۇن ۋە ياكى جەنۋەدىكى ھەر قايسى ئالىي كومىسسارلىقلىرىدا بولسۇن، يۈزلىگەن بۇ ھۆكۈمەتسىز تەشكىلاتلار، يەنى NGOلار، كىشىلىك ھوقۇق تەشكىلاتلىرى كۆزەتكۈچىلىك سالاھىيىتىگە ئىگە، كۆزەتكۈچىلىك سالاھىيىتى بىلەن ھەر قېتىملىق ئومۇمىي يىغىنلارغا، يىللىق يىغىنلارغا ۋە ئارا يىغىنلىرىغا قاتنىشىپ كېلىۋاتىدۇ. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ تۈرلۈك ھەر قايسى كومىتېتلىرىنىڭكى، ھەر قايسى كومىسسارلىقلارنىڭكى ئەمدى. ئەمما كېيىنكى مەزگىللەردە خىتاي ناھايىتى قاتتىق مۇشۇ ئۇيغۇرلارغا بىراز قاتتىق ھېسداشلىق قىلىۋاتقان ۋە ئۇيغۇرلار مەسىلىسىنى ئۆزىنىڭ ئاساسلىق كۈن تەرتىپى قىلغان، مەسىلەن، مەركىزى گېرمانىيەدىكى دۇنيا خەتەر ئاستىدىكى مىللەتلەرنى قوغداش تەشكىلاتى، مەركىزى بريۇكسېلدىكى خەلقئارا ۋاكالەتسىز مىللەتلەر تەشكىلاتى ۋە شۇنىڭغا ئوخشىغان تەشكىلاتلار ئۈستىدىن شىكايەت قىلدى. بۇلارنىڭكى كۆزەتكۈچىلىك سالاھىيىتىنى ئەمەلدىن قالدۇرۇۋېتىشنى تەلەپ قىلدى ۋە بۇدامۇ ناھايىتى قاتتىق بېسىم قىپتۇ. ئەگەرچەندە قايسى مۇشۇ كىشىلىك ھوقۇق تەشكىلاتلىرى، كۆزەتكۈچىلىك سالاھىيىتىگە كىشىلىك ھوقۇق تەشكىلاتلىرى مۇشۇ لىستىدىكى، يەنى مەن بايا دەپ ئۆتتۈم، بىر 20 كىشىلىككە يېقىن لىستا بېرىپتۇ، تىبەتلىك ۋە ئۇيغۇرلار سىياسىي پائالىيەتچىلىرىدىن، ئاكتىۋىستلىرىدىن تەركىب تاپقان. مۇشۇلارغا كېپىل بولۇپ، مۇشۇلارنى ئەكىرگەن نېمە، كۆزەتكۈچى تەشكىلاتلارنىڭ كۆزەتكۈچىلىك سالاھىيىتىنى ئېلىۋېتىش كېرەك دەپ بېسىم قىپتۇ ئەمدى. بۇنى ئەمەلگە ئاشۇرالامدۇ خىتاي؟ مەسىلەن، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭكى بىر گۈزەل تەرىپى، ئاشۇنداق كۆزەتكۈچى، خەلقئارا كىشىلىك ھوقۇق تەشكىلاتلىرىنىڭكى كۆزەتكۈچىلىك بىر سالاھىيىتىگە ئىگە بولغانلىقى ۋە كۆزەتكەنلىكى، بۇمۇ دېموكراتىيىنىڭكى ئەڭ مۇھىم بىر گۈزەللىكى ئەمدى بۇ. بۇنىڭغا بۇ دېموكراتىك ئەللەر يول قويامۇ بۇنىڭغا سىزچە، ئامېرىكا باشچىلىقىدىكى غەرب دۇنياسى؟ مەنچە يول قويمايدۇ دەپ ئويلايمەن. پەقەت ئەبە مەن دېگەندەك خىتاي مۇشۇ ئىقتىسادىي كۈچى بىلەن بىرلەشكەن دەۋلەتلەر تەشكىلاتىنى تەسىر ئاستىغا ئېلىشقا تىرىشىۋاتقاچقا، بەزى دەۋلەتلەر، بەزى دەۋلەتنىڭكى ئەزالىرى، يەنى بىرلەشكەن دەۋلەتلەر تەشكىلاتىدىكى تەمسىلچىلىرى بەلكى خىتاينىڭكى يېنىدا تۇرۇپ ۋە بەزى دەۋلەتلەر بار، خىتايدىن مەنپەئەت تېپىۋاتقان، بۇ دەۋلەتلەر بەلكى خىتاينى قوللاشى مۇمكىن. ئەمما ئەبە سىلى دېگەندەك، بۇ بىرلەشكەن دەۋلەتلەر تەشكىلاتىنىڭكى قوبۇل قىلىنغان كۆزەتكۈچى سالاھىيىتى بولغان بىر تەشكىلات ياكى بىر ھاكىمىيەت. مىسالغا، تىبەت 1950تىن ئەۋۋەل بىرلەشكەن دەۋلەتلەر تەشكىلاتىنىڭكى كۆزەتكۈچى بىر ھەيئىتى سالاھىيىتى بىلەن قاتنىشاتتى. شۇنىڭغا بۇ بىرلەشكەن دەۋلەتلەر تەشكىلاتىنىڭ ئېلىنغان بۇنداق قارارنى خالىغانچە مۇنداق يوقىتىش ياكى بۇنى قوبۇل قىلماسلىق بۇمۇ بىر قانۇنغا خىلاپ. ئەمما بۇ بىر دېموكراتىيە تۈزۈمنىڭكى بىر مۇھىملىقى مۇشۇ ئاۋاز بېرىش بىلەن قارار ئېلىش. شۇنداق. خىتاي ئەگەردە نۇرغۇن دۆلەتلەرنى ئۆزىگە تارتىۋالسا، قارار بېرىدىغان ۋاقتىدا ئاۋاز سانى كۆپەيسە خىتاينىڭكى، بۇ ۋاقىتتا توساقلىق قىلالايدۇ. ئەمما مەنچە بۇلار ۋاقتىنچە مەسىلە دەيمەن. يەنى بىر قېتىم توسايدۇ، ئىككى قېتىم توسايدۇ، ئۈچىنچى، تۆتىنچى قېتىم ئاندىن كېيىن توسىيالمايدىغان ئەھۋاللارمۇ بولىدۇ. چۈنكى بۇ جاھان يالغۇزلا خىتاينىڭ جاھانى ئەمەس. يەنى نۇرغۇن دۆلەتلەرنىڭ جاھانى. بۇرۇنمۇ مۇشۇ تىۋىدىمۇ جىق گەپ قىلدۇق. خىتاي يۈكسەلگەنسېرى دۈشمىنىنىڭ كۆپىيىۋاتقانلىقى ۋە خىتاي يۈكسەلگەنسېرى قوشنا دۆلەتلەر بىلەن جېدەل چىقىۋاتقانلىقى، خىتاي يۈكسەلگەنسېرى غەرب بىلەن بولغان بۇ ئىدېئولوگىيە ئۇرۇشلىرى بارغانسېرى ماۋۇ شىددەتلىنىۋاتىدۇ-دە ئەمدى. بۇنداق بىر پەيتتە خىتاي ئۇزۇن مۇددەتلىك بۇ تىبەتلەرنىڭ، ئۇيغۇرلارنى توسايدىغان بىر كۈچى ئۇنداق كۈچلۈك بولمايدۇ، ئاجىزلايدۇ دەپ ئويلايمەن ئەمدى. مەسىلەن، ئەمدى، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر، مەن پروگراممىمىزغا كېيىن كېچىكىپ كىرگەن قېرىنداشلىرىمىزغا يەنە بىر ئەسكەرتىپ قوياي. بۈگۈن ھازىر سىلەر كۆرۈۋاتقان دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى بۈگۈنكى ئالاھىدە نەق مەيدان سۆھبەت پروگراممىسى. چۈنكى ئالاھىدە دېدۇق بۈگۈن، چۈنكى بىزنىڭ ھەر قېتىملىق نەق مەيدان پروگراممىلىرىمىز پەقەتلا چارشەنبە كۈنى ۋە جۈمە كۈنلىرى ئەتىگەن سائەت 10دا گېرمانىيە ۋاقتىدا بېرىلگەن ۋە بۈگۈن پەۋقۇلئاددە بىر ئەھۋال بولغىنى ئۈچۈن بىز بۇ پەۋقۇلئاددە ئەھۋالغا ئاساسەن بۈگۈنكى بۇ ئالاھىدە نەق مەيدان پروگراممىسىنى، سۆھبەت پروگراممىسىنى ئۆتكۈزۈۋاتىمىز. بۈگۈن چاقىرىلغان بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق ئالىي كومىسسارلىقىنىڭ 40-نۆۋەتلىك ئومۇمىي يىغىنىدا بايا تېخى تۈركىيە جۇمھۇرىيىتىنىڭكى تاشقى ئىشلار مىنىستىرى مەۋلۇت چاۋۇشئوغلۇ ئۇيغۇرلار مەسىلىسىنى ئالاھىدە تىلغا ئالدى ۋە ئۇيغۇرلار مەسىلىسىگە ئىگە چىقتى ئۇ يەردە. بىز بۇ سەۋەبتىن بۇ پەۋقۇلئاددە سۆھبەت پروگراممىسىنى ئۆتكۈزۈۋاتىمىز. بۇنى بىر ئەسكەرتىپ قوياي. خوش، ھۆرمەتلىك دوكتور ئەركىن ئەكرەم ئەپەندىم، بۇ ئەمدى بۇ ھازىرقى شارائىتنىڭ ئۆزىدە بۈگۈن گلوبال بىر دۇنيادا ئەمدى بۇ خىتاي پۈتۈنلەي بۇرۇنقىغا ئوخشاش ئىشىكنى ئېتىۋېلىپ، تاشقى دۇنيادا نېمە بولدى، ئۆلەمسە، تىرىلەمسە كارىم يوق، مەن ئۆزەمنىڭ جېنىنى ئۆزەم بېقىپ، مۇشۇنداق قىلىپ ئىشىكنى تاقىۋېلىپ، دۇنيادىن، تەركى دۇنيا ھالدا مۇشۇنداق ياشايمەن دەيتتى ماۋزېدۇڭ ئۆلگەنگە قەدەر، 76-يىلغا قەدەر-دە ئەمدى. ئەمدى ھازىر گلوبال دۇنيا، دۇنيا بىلەن پۈتۈنلىشىپ كەتتى خىتاي ئىقتىسادىي جەھەتتىن، تېخنىكا جەھەتتىن ۋە باشقا جەھەتتىن-دە ئەمدى. بۇنداق بىر شارائىتتا بۈگۈنكى دۇنيادا دۆلەتنىڭكى ئىماجى، ئوبرازى بەك مۇھىم-دە ئەمدى. نۇرغۇن دۆلەتتە، مەسىلەن، دۆلەتنىڭ تانىتىم فوندى دەيدۇ، دۆلەتنى تونۇتۇش فوندى بار. ئۆزىنىڭ دۆلىتىنى تونۇتۇش ئۈچۈن خەجلەيدىغان پۇل رېكلامىلارغا-دە، گېزىتلەرگە، نېمىلەرگە ئەمدى. چۈنكى بۇ دۆلەتنىڭكى ئوبرازى ياخشى بولغانسېرى ئۇنىڭكى كرېدىت نوتى دەيدۇ ئەمدى، قەرز ئېلىش نېمىسىمۇ يۈكسىلىدۇ، ئاسان قەرز ئالالايدۇ، سودىدا ئاسان توختام تۈزەلەيدۇ، يۇقىرى تېخنىكىنى سېتىۋالالايدۇ، سودىدا بىراز ئىشەنچلىك، ئىناۋەتلىك بىر ئورۇنغا ئۆتىدۇ. ئەمدى ھازىر خىتاي ھۆكۈمىتى مۇشۇ بولۇپمۇ جازا لاگېرلىرى مەسىلىسىدە، ئۇيغۇرلارغا قارىتا يۈرگۈزۈۋاتقان نېمىسىدە، بولۇپمۇ 2016-يىلدىن بۇيان خەلقئارادا كەينى-كەينىدىن رەزىللەۋاتىدۇ. ئاۋۋال جازا لاگېرلىرى يوق دەپ باقتى، ۋاي كېيىننى قوپاپ، ۋاي يوق ئەمەس، بار، ئەمما جازا لاگېرى ئەمەس، كەسپىي تەربىيەلەش مەركەزلىرى دېدى. ۋاي بىز ئىچكىرى ئۆلكىگە زاتەن ئۇنداق ئادەم يۆتكىمىدۇق دېدى. ئەمما ھازىر يۆتكەۋاتىمىز، مەملىكىتىمىزنىڭ ھەممە يېرىدە بار بۇ تەربىيەلەش مەركەزلىرى دەۋاتىدۇ. رەزىل بولۇۋاتىدۇ-دە ئەمدى. ئۇنىڭ ئۈستىگە بۇ دوكلاتلارنى تەقدىم قىلغان تامام دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ دوكلاتىغا ئىشەنمىسۇن. ئەمما دوكلاتلارنىڭ كۆپىنچىسىنى بۇ خىتايلار ئۆزى يېزىۋاتىدۇ-دە ئەمدى. ھەر قايسى كىشىلىك ھوقۇق تەشكىلاتلىرىغا ئىشلەۋاتقان، ئاسسىستان يا تەتقىقاتچى بولۇپ ئىشلەۋاتقان خىتايلار يېزىۋاتىدۇ. ھەممە خىتايلار ئۆزى بىزنىڭ شەرقىي تۈركىستانغا بېرىپ، كۆزى بىلەن كۆرۈپ كېلىپ يېزىۋاتىدۇ. بۇنى ئىنكار قىلالمايۋاتىدۇ خىتاي ھۆكۈمىتى ھەم بۈگۈنكى شەرت. بۇندا رەزىل بولۇۋاتىدۇ خىتاينىڭ ئىماجى، ئوبرازى. خىتاي ئاشۇ ئۆزىنىڭ ئوبرازىنى ياخشىلاش ئۈچۈنمۇ مىليارد، مىليارد دوللار پۇل خەجلەۋاتىدۇ. ئەمما ما تەرەپتىن بۇ ئۇيغۇرلار مەسىلىسى تۈپەيلىدىن، جازا لاگېرلىرى مەسىلىسى تۈپەيلىدىن يەر بىلەن يەكسان بولۇۋاتىدۇ-دە. ئەمدى بۇ يەردە ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدىكى نازى كامپى بىلەن شەرقىي تۈركىستاندىكى جازا لاگېرلىرىنى سېلىشتۇرۇش بۇ خىتاي ئۈچۈن ناھايىتى نېمە-دە ئەمدى بۇ ھەقىقەتەن. بۇنداق بىر شارائىتتا بۇ خىتاي نېمە ئۈچۈن بۇنداق زور تەۋەككۈلچىلىك قىلدى؟ نېمە ئۈچۈن بۇ جازا لاگېرلىرى مەسىلىسىدە بۇ خەلقئارا جامائەتچىلىكنى قايىل قىلغۇدەك بىر نېمە، كەينىگە چېكىنىش ھاسىل قىلمايدۇ؟ بۇنىڭ سەۋەبى نېمە زاتەن؟ خىتاي نېمە ئۈچۈن بۇنداق بېزىرىپ تۇرۇۋالىدۇ بۇ مەسىلىگە كەلگەن ۋاقىتتا؟ يۈزۈم چۈشۈپ كەتسۇن مەيلى دەپ. بۇ خىتاي يۈكسىلىپ كەلدى. 40 يىلنىڭ ئىچىدە دۇنيانىڭكى ئەڭ چوڭ دۆلەتلەرنىڭكى بىرى بولدى. ئەمما چوڭ دۆلەت بولغاندىن كېيىن چوڭ مەسئۇلىيەت بولىدۇ. خىتاي بۇ مەسئۇلىيەتتىن، خەلقئارادىكى مەسئۇلىيەتتىن قېچىۋاتىدۇ. ھەمدە چوڭ دەۋلەت بولدى، ئەمما چوڭ دەۋلەتنى قانداق باشقۇرۇش ۋە قانداق خەلقئارادا قانداق مېڭىش، قانداق يۈرۈش دېگەنلەرنى ياخشى بىلمەيۋاتىدۇ. بۇ جەھەتتىكى تارىختىن كەلگەن تەجرىبىسىمۇ يوق. چۈنكى تارىختىكى تەجرىبە ئاشۇ خىتاي مەركەزلىك بىر چوڭ دەۋلەتتە. ئەمما بۈگۈن دۇنيا ئەۋەتسىز دېگەندەك گلوباللاشقان بىر دۇنيادا بۇ دۇنيا بىلەن قانداق مۇناسىۋەت قۇرۇشنى ياخشى بىلمەيۋاتىدۇ. بۇنىڭكى نۇرغۇن سەۋەبلىرى بار. بىرسى مۇشۇ ھازىر مەن دېگەندەك دۇنيا بىلەن قانداق چىقىشىش دېگەننى بىلمەيۋاتىدۇ. ئىككىنچىسى، بۇلارنىڭكى ئەنئەنىسىندە، يەنى سىياسىي ئەنئەنىلىرىدە ئۆزىنى مەركەز دەۋلەت، مەركەز كۈچ، ھەممىسى ماڭا بىئات قىلسۇن، ماڭا بېقىنسۇن دەيدىغان بىر كۆز قاراش بار. مۇشۇ چۈشەنچە بىلەن بىرلىكتە ئۆزىگە يات بولغان ياكى باشقا بىر خىل مەدەنىيەت ۋە كۈلتۈردە بولغان خەلقنى، بۇلارنى ئاسسىمىلە قىلىش ۋە شۇنداقلا بۇلارنى مۇشۇ خىتاي بىلەن بولغان تەركىبىنى ئوخشاشلاشتۇرۇش. ماۋۇ مۇنداق دېگەندە ھوموجېنلەشتۈرۈش دېگەندەك مۇنداق بىر نېمە، ئەنئەنىسى بار. بۇ ئەنئەنە بۇلارنىڭكى زېھنىنى، بۇلارنىڭ كۆز قاراشلىرىنى، بۇلارنىڭ ئەقلىنى كونترول قىلىۋالغان. يەنى يېڭىلىق قىلالمايۋاتىدۇ. شۇنىڭغا چوڭ دەۋلەت بولدۇق. بۇ شى جىنپىڭنىڭكى سىياسىتىندىنمۇ كۆرگىلى بولىدۇ. چوڭ دەۋلەت بولدۇق، جاھاننى سورايمىز دەۋاتىدۇ. ھەمدە كاپىتالىزمنىڭ قوغدايدىغان بەزى ئۇقۇملارنى، بەزى قىممەتلىكلەرنى دەۋاتىدۇ. مىسالغا، ئەركىن تىجارەت دەيدۇ، مۇشۇ خەلقئارالىشىش دەيدۇ. بۇنى دېگەننىڭ باشقا دەۋلەتلەر، سانائىيلەشكەن دەۋلەتلەرنىڭ دەيدىغان گېپى غەرب بىلەن. ئەمما خىتاي دەۋاتىدۇ. دېمەككى، 2022، 2035، 2050 دەيدىغان بىر نېمىسى بار، پىلانى بار. يەنى جاھانگىر دەۋلەت بولۇش باسقۇچلىرى بار. ھەمدە مۇشۇ يىپەك يولىنى باھانە قىلىپ تۇرۇپ، ئۇنىڭدىن كېيىن ئىقتىساد، تىجارەت جەھەتتىمۇ دۇنياغا بىر تەسىر يەتكۈزىدىغان كۈچ بولۇشنىڭكى يولىنى ئىزدەۋاتىدۇ. ئەۋە مەن دېگەندەك، ئۆزىنىڭكى ئەنئەنىسىندىكى ئۇ چۈشەنچە بىلەن ئۆزى چوڭ دەۋلەت بولۇپ قېلىشنىڭكى ئارىسىندا بىر ماسلاشماسلىق بىر ئەھۋال بار ھازىر. شۇنداق. ھەمدە شى جىنپىڭنىڭ شەخسىگە كەلسەك ۋە شى جىنپىڭنىڭ ئەتراپىدىكى ئادەملەر بىلەن بىرلىكتە دەيدىغان بولساق، بۇلار چوڭ دەۋلەت بولۇپ بولغاندىن كېيىن ساھىب بولغان ئۇ كۈچنى ماۋۇ دۇنيانىڭكى پايدىسىغا ۋە خىتاي بويىچە پۈتۈن مىللەتلەرنىڭكى پايدىسىغا ئەمەس، كوممۇنىست پارتىيىسىنىڭكى كۈچىنى تىكلەشنىڭكى يولىغا كىردى. شۇنىڭغا مۇشۇ خىتاينىڭ ئىچىدىكى مۇشۇ نارازىلىقلارنى، دۇنيادىن كەلگەن نارازىلىقلارنى بېسىش ئۈچۈن، ئاۋۇ كۈچىنى مەركەزگە يىغىپ، ئۇ كۈچنى خەلقلەرگە بېسىم ئىشلىتىدىغان بىر ۋاسىتىگە ئايلاندى. ئەسلىدە ئۇ كۈچنى دۇنيا بىلەن ئورتاقلىشىش لازىم. خىتاي بويىچە پۈتۈن خەلق بىلەن ئورتاقلىشىش لازىم. ئەمما ئاشۇنداق قىلىپ قالسام، كوممۇنىست پارتىيىنىڭ ھاكىمىيىتى بەلكى مۇشۇ تۈگەپ كېتىشى مۇمكىن دەپ قورقىدىغان بىر ئەھۋال بار. بۇنى ئۆز ۋاقتىدا مۇشۇ خۇ جىنتاۋمۇ دېگەن، مۇشۇ شى جىنپىڭمۇ دېگەن. ئەگەردە بىز مۇشۇنداق غەربلىكلەردەك دېموكراتىيە، ئىنسان ھەقلىرىگە ئەھمىيەت بەرگەن تەقدىردە، مۇشۇ دەۋلەت يوقىلىدۇ، پارتىيە يوقىلىدۇ دەپ دەۋاتىدۇ. ھازىر خىتايغا چۈشەندۈرگەن چاغدا ھاكىمىيەت يوقاپ كېتىدۇ، شۇنىڭ بىلەن دەۋلەت يوقىلىدۇ. بۇ چۈشەنچە ماۋۇ غەرب بىلەن ئوخشىمايدۇ. چۈنكى ھاكىمىيەت ئالمىشىدۇ، ئەمما دەۋلەت يىقىلمايدۇ. خىتاي مۇشۇ ئۆزىنىڭكى كوممۇنىست پارتىيىنىڭكى مۇشۇ ئورنىنى ساقلاپ قېلىش ئۈچۈن خەلقىگىمۇ ئاشۇ يالغان گەپلەرنى يادا ھەقىقەت بىلەن ماسلاشمىغان گەپلەرنى دەپ يۈرۈپ، مۇشۇنداق ئۆزىمۇ ھەل قىلالمايدىغان بىر ھالغا كېلىپ. يەنى خىتايچىدا بىر گەپ بارغۇ، يولۋاسقا مىنىۋالسا چۈشۈشنى بىلەلمەي قالىدۇ. ھازىر خىتاي ئاشۇنداق چوڭ دەۋلەت سالاھىيىتىگە كەلدى، ئەمما قانداق ھەل قىلىشنى بىلمەيۋاتىدۇ. ئەمدى مەن شۇ نەرسىگە بىراز ھەيران-دە، ئەمدى تازا ھېلىقى بۇنى چۈشىنىپ يېتەممۇ، تېگى-تەكتىگە تازا يېتىپ بولالمىدىم. مەسىلەن، ھازىر تامام، ھازىر مەسىلەن، بۇ ئىسلام ئەللىرى ئىچىدە ھازىر خىتاي بىلەن ئېغىز بۇرۇن يارىلىشىپ يۈرگەن بۇ شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىغا ئەزا، ئۇ يەردىكى ئىسلام دۆلەتلىرىنى ئۇنى ھېسابقا قوشمايلى. ئەمما ئەرەب بىرلىكىگە ئەزا دۆلەتلەر ئەمدى. بۇ ئەرەب بىرلىكىگە ئەزا دۆلەتلەرنىڭكى ھەممىسى دېگۈدەك ئىقتىسادىي جەھەتتىن ناھايىتى باي ئەمدى. كۆپىنچىسىنىڭ مۇتلەق كۆپ قىسمىنىڭ خىتايغا مەيلى ئۇ نېمە جەھەتتىن، ئىقتىسادىي جەھەتتىن ھېچقانداق بىر بېقىندىچىلىكىگە ئېھتىياجى يوق. مەسىلەن، سەئۇدى ئەرەبىستاننىڭ مىسال قىلايلى. سەئۇدى ئەرەبىستاننىڭكى بۇ يەردە شاھزادىسى خىتاينى ئاقلاپ گەپ قىلدى نەچچە كۈن بۇرۇن. ھەيران قالارلىق ئىشتا، بۇ خىتايغا ھېچقانداق بىر ئېھتىياجى يوق بىر دۆلەت ھەمدە ئەرەب بىرلىكى ئەزا دۆلەتنىڭ ئىچىدە. بۇنداق بىر شارائىتنىڭ ئۇنىڭ ئۈستىگە يەنە بىرسى مەن ھەيران قالغان يېرىم، بۇ ئەرەب بىرلىكى ئەزا دۆلەتلەرنىڭ مۇتلەق كۆپ قىسمىنىڭكى بۇ ئامېرىكا بىلەن مۇناسىۋىتى ناھايىتى ياخشىدە ئەمدى. بۇ مەيلى ھازىرقى سەئۇدى ئەرەبىستاننى دەيلى، مىسىرنى دەيلى، قاتارنى دەيلى ۋە باشقا دۆلەتلەرنى دەيلى، مەيلى بەھرەيننى دەيمىز، نۇرغۇننىڭكى بۇ ئامېرىكا بىلەن مۇناسىۋىتى پەۋقۇلئاددە ياخشى ئەمدى. بۇنداق بىر شارائىتنىڭ ئۆزىدە، بۇنداق بىر شارائىتنىڭ ئۆزىدە. ئەمدى بۇ دۆلەتلەرنىڭ، بۇ ئەرەب بىرلىكى ئەزا دۆلەتلەرنىڭكى ھەم ئۆزى مۇسۇلمان دۆلەتلىرى. ھازىرقى شارائىتنىڭ ئۆزىدە ئەمدى ئىسلامغا نىسبەتەن ئەڭ چوڭ ھاقارەت بۇ يەردە شەرقىي تۈركىستاندا بولۇۋاتىدۇ ھازىر. قۇرئانى كەرىمنى كۆيدۈرۈۋاتىدۇ. مۇسۇلمانچە ئىسىم قويۇشنى چەكلەۋاتىدۇ. ئەسسالامۇئەلەيكۇم دېيىشنى چەكلەۋاتىدۇ. ھە. پۈتۈن نەرسە چەكلەۋاتىدۇ. ئىسلامغا نىسبەتەن ئېغىر دەرىجىدە بىر ھاقارەت بار. ھەم ئىسلامنى بۇ يەردە سوتسىيالىزملاشتۇرىمىز دەيدىغان شوئارنى كۆتۈرۈپ چىقىۋاتىدۇ. ھە، بۇمۇ ئىسلامغا نىسبەتەن بۇنىڭدىن چوڭ ھاقارەت بولمايدۇ ئەمدى. بۇ يەردە ياۋروپادا بىر ھەجۋىي رەسىمنى سىزىپ قويغىنى ئۈچۈن قىيامەت قايىم بولۇپ كەتتى. ئەمما ئۇ يەردە ئۇنىڭدىن نەچچە يۈز ھەسسە، 1000 ھەسسە ئېغىر ھاقارەت شەرقىي تۈركىستاندا بولۇۋاتىدۇ. ئەمما بۇ ئەرەب بىرلىكى ئەزا دۆلەتلەرنىڭكى بۇ مۇئامىلىسى ئادەمنى ھەيران قالدۇرىدۇ ھەم تېگى يېتىشى مۇمكىن. بۇنىڭ سەۋەبى نېمە؟ زاتەن بۇ خىتايغا يا ئېھتىياجى يوق بۇنىڭ ئىقتىسادىي جەھەتتىن. نېمىسى يوق. ماياقتىن قارىسىڭىز ئامېرىكا بىلەن يېقىن. ئاياقتىن قارىسىڭىز بۇ خىتاينىڭ دۇمبىقىغا سويۇنۇپ يۈرگەندە، ئەمدى بۇنىڭ ئىستراتېگىيەلىك مەنپەئەتلىرى نېمە بۇ مۇناسىۋەتلىرى ئەمدى بۇلارنىڭ بۇ دەرىجىدە قىلىشىدىكى؟ ئەمدى سەئۇدى ئەرەبىستاننى مىسالغا ئالغان تەقدىردە، ئامېرىكا بىلەن مۇناسىۋىتى يېقىن. ئەمما ترامپ ھاكىمىيىتى كەلگەندىن بېرى ئارىسىندىكى مۇناسىۋەتلەر بۇرۇنقىدەك ئەمەس. مىسالغا، بۇلتۇر ترامپ دېدى، بىز سېنى قوغدىمىساق، سەن 2 ھەپتە قالالمايسەن. بۇ چوڭ بىر ھاقارەتتە. ئۆتكەن كۈندە يەنە بىر گەپنى دېدى. سەئۇدى ئەرەبىستاننىڭكى پۇلىدىن باشقا نېمە بار دەيدۇ. ھېچ نېمىسى يوق دەيدۇ. يەنى دېمەكچى بولغىنى، ماۋۇ ئامېرىكا بىلەن يېقىن بولسىمۇ، ئامېرىكىنىڭ نۇرغۇن شىركەتلىرىگە، مۇشۇ بانكىلىرىغا پۇل سالغان بولسىمۇ، مەبلەغ سالغان بولسىمۇ، ئامېرىكا سەئۇدى ئەرەبىستاننىڭكى ھالىدىن مەمنۇن ئەمەس دېگەن گەپ. بۇنداق بىر پەيتتە تېخىمۇ ئامېرىكا بىلەن يېقىنلىشىش ئۈچۈن ئىسرائىل بىلەن مۇناسىۋەتنى يېقىنلاشتۇرىدۇ. ئىسرائىل بىلەن يېقىنلاشقاندىن كېيىن نۇرغۇن مۇسۇلمان دۆلەتلەرنىڭكى نارازىلىقىغىمۇ ئۇچرايدۇ. ھەتتا ھازىرقى مۇشۇ شاھزادە سالمانمۇ بىر گەپنى دېگەنتى پەلەستىنلىقلارغا. سەن يا ترامپنىڭ گېپىگە كىر ياكى زۇۋانىڭنى توختات. بۇمۇ نېمىدە ئەمدى ئىسلام دۇنياسىدا توغرا كۆرۈنمەيدىغان بىر ئەھۋال. ئەمدى ماۋۇ سەئۇدى ئەرەبىستان يەنە بىر تەرەپ، بىر مەسىلىسى مۇشۇ ئىران بىلەن بولغان جېئوستراتېگىيە بىر كۈرەش بار بۇ يەردە. ئەگەردە ئىران كۈچلىنىپ كەتكەن تەقدىردە سەئۇدى ئەرەبىستانمۇ قىينىلىپ قالىدىغان بىر ئەھۋال بار. بۇنداق بىر پەيتتە ئەمدى يا مۇشۇ ئامېرىكا، غەرب ياكى مۇشۇ خىتاينىڭكى ئۆزىنى قوللايدىغان بىر سىياسەتنى بەرپا قىلىشقا تىرىشىدۇ ئەمدى. ئەمما ئامېرىكىنىڭكى ئىرانغا بېسىم ئىشلەتكەن بىلەن ھەۋەي مەن دېگەندەك گەپنىمۇ دەۋاتىدۇ. ھەمدە يەنە بىر مەسىلە بار، مۇشۇ نېمە، ئېنېرگىيە. بۇ ئېنېرگىيە، نېفىتلەر، تەبىئىي گازلار بۇرۇنقىغا قارىغان چاغدا ئىشلەپ چىقىرىش جەھەتتىن بولسۇن، مەيلى مەنبەسى بولسۇن، بۇلار ئازىيىۋاتىدۇ. ئۇنىڭدىن كېيىن نۇرغۇن دۆلەتلەر ئېنېرگىيەنى باشقا، يەنى بۇ ھازىر بىز بىلگەن مۇشۇ نېفىت ۋە تەبىئىي گازدىن سىرتىندا باشقا ئېنېرگىيەلەرگە يۆنىلىۋاتىدۇ. يۆنەلگەندىن كېيىن، بۇنداق بىر ئەھۋالدا سەئۇدى ئەرەبىستان كەلگۈسىگە قارىتا ئۆزىنىڭكى خەۋپسىزلىكىنى قوغداپ قېلىش ئۈچۈن غەربلىكلارغا ئىشەنگىلى بولمايدۇ، ماۋۇ شەرقلىقلارغا يۆنىلەيلى دەپ، مىسالغا بۇدا پاكىستاننى، ھىندىستان ۋە خىتاينى زىيارەت قىلدى. بۇ زىيارەت قىلىشتىمۇ نۇرغۇن مەبلەغمۇ سالدى. بۇنىڭدىن كېيىن خىتاينىڭكى خالايدىغان گەپلەرنىمۇ دەپ بەردى. بۇنىڭدىن كېيىن ماۋۇ ھىندىستاننىڭ خالايدىغان گەپلەرنىمۇ دەپ بەردى. خىتاينىڭكى مۇشۇ پاكىستان ئارقىلىق يۈرۈتۈۋاتقان بۇ مۇشۇ يىپەك يولى پروژىسىگىمۇ پۇل قېتىپ، مەبلەغ سېلىپ قىلىپ بېرىۋاتىدۇ. يەنى مۇنداق دېگەندە، سەئۇدى ئەرەبىستان ئۆزىنىڭكى تاشقى سىياسەتنى غەربتىن شەرقىگە ئايلاندۇرۇپ ۋە تاللاشنىڭكى خىلىنى كۆپەيتىۋاتىدۇ. يەنى دۆلەتلەرنىڭ خىلىنى كۆپەيتىۋاتىدۇ. بۇنداق بىر سىياسەتنى ئېلىپ بارغان چاغدا، تەبىئىيكى، بەزى مۇسۇلمان دۆلەتلەرنى راھەتسىز قىلدى. بۇنىڭكى مېغىزلىق بىر مەسىلە. ئەرەبلەر مۇشۇ، بولۇپمۇ ئوتتۇرا شەرقتىكى ئەرەبلەر ئوسمانلىدىن ئايرىلغان ۋاقتىدا ماۋۇ ئۇلۇس دۆلەت، يەنى نېيشن ستېيت مودېلى بىلەن ئايرىلغان. يەنى بۇ نېمە دېگەن گەپ دېگەندە، ھەر بىر دۆلەت ئۆزىنىڭ چېگرانىڭ ئىچىدىكى خىلمۇ خىل ئالىي مەنپەئەتنى قوغدايدۇ، چېگرانىڭ سىرتىدىكىنى قوغدىمايدۇ. بۇنداق بولغان چاغدا ئۈممەت دېگەن ئۇقۇم ئۇلاردا كۈچلۈك بولمايدۇ. شۇنىڭغا ئۈممەت بىلەن ئوتتۇرىغا چىققان تەشكىلاتلارنىمۇ خالىمايدۇ. بۇنداق بىر ئەھۋالدا، يەنى ئۈممەتچىلىك چۈشەنچە بىلەن خەلقتە ئۈممەتچىلىك بار. مۇسۇلمان قېرىنداشلىق. ئەمما ھاكىمىيەتتە بۇ ئاجىز، چۈنكى قۇرغان دۆلەتنىڭكى ستىلى ئۇلۇس دۆلەت. شۇنىڭ بىلەن بۇ ئۇلۇس دۆلەت بىلەن ماۋۇ ئۈممەتچىلىكنىڭ ئارىسىندىمۇ سىقىشىپ قالغان گەپ. بۇنى قانداق ھەل قىلىمىز دەپ، بۇنىڭغىمۇ چارە تاپالمايۋاتىدۇ. ھازىرقى تاپقان چارە خەلقئارا مۇناسىۋەتتىكى ئەڭ ئاددىي بىر ئۇسلۇب. يەنى ئامېرىكىغا 100% باغلانمايمەن، غەربلىكلەرگە 100% باغلانمايمەن. مېنىڭكى قالغان دوستلىرىم بار. شۇنىڭ بىلەن بۇنى ھېلىقى خىللاشتۇرۇش سىياسەتنى تاللاۋاتىدۇ. ئەمما بۇ نەگىچە بارىدۇ؟ چۈنكى ئىران خىتاي بىلەنمۇ يېقىن. ئامېرىكا بىلەن خىتاينىڭ ئارىسىندىمۇ چوڭ بىر جېدەل چىقىپ، ئۇ سەئۇدى ئەرەبىستاننى قوغدايدىغان ھالىمۇ يوق. ئەگەردە سەئۇدى ئەرەبىستاندا ھازىر خىتاينىڭكى ئېھتىياج تۇيۇلۇۋاتقان مەبلەغ ۋە مۇشۇ ئېنېرگىيە بولمىغان بولسا، خىتايمۇ سەئۇدى ئەرەبىستان بىلەن بۇنچىلىك يېقىنلاشمايدۇ. ئەمما پۇل بەرىبىر تۈگەيدۇ. دەپ دېگەندەك، ئېنېرگىيەمۇ باشقا ئېنېرگىيەگە ئايلىنىۋاتىدۇ. بۇنداقتا بىر گەپ بار، ئىنسان ئوغلى مۇشۇ تاش دەۋرىدىن مىس دەۋرىگە ئۆتكەن ۋاقتىدا تاش تۈگەپ كەتكەچكە ئەمەس دەيدۇ. يەنى نېفىت تۈگىمەي تۇرۇپمۇ دەۋر ئالمىشىدۇ، يەنى ئېنېرگىيە دەۋرى ئالمىشىدۇ. بۇ ۋاقتىدا سەئۇدى ئەرەبىستان تېخىمۇ قىيىنچىلىقتا قالىدۇ ۋە مۇسۇلمان دۆلەتلەرنىڭ ئارىسىدا ئۇ ئىناۋىتىنى، ئېتىبارىنى ئاجىزلاشتۇرۇپ قويغاندىن كېيىن، ئۇنىڭ ئۈچۈن تېخىمۇ خەتەرلىك بىر ئەھۋال پەيدا بولىدۇ. مەنچە بەزى ئەرەب مۇتەخەسسىسلەرمۇ يېزىۋاتىدۇ، بۇلارنى بىلدۈرۈۋاتىدۇ. بەلكى سەئۇدى ئەرەبىستان كەلگۈسىدە بىر سىياسىتىنى ئۆزگەرتىشنىڭمۇ ئىمكانى بار دەپ ئويلايمەن. ھەقىقەتەن ئەپسۇسلاندۇرىدۇ ئەمدى بۇ ئەرەب بىرلىكى ئەزا دۆلەتلەرنىڭكى بۇ ئۇيغۇرلار مەسىلىسىگە تۇتقان پوزىتسىيىسى ھەمدە، ھەممىسى بۇ كۆپىنچىسى شەرىئەت تۈزۈمىدىكى دۆلەتلەردە ھەمدە بولۇپمۇ بىزنىڭكى مۇقەددەس تۇپرىقىمىز سەئۇدى ئەرەبىستان، بىزنىڭكى سۆيۈملۈك پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى قەبرىسى شۇ يەردە. شۇ يەرگە كىرىپ پۈتۈن دۇنيا مۇسۇلمانلىرى ھاجى. بۇنداق بىر شارائىتنىڭ ئۆزىدە بۇ يەردە ئۇيغۇر مۇسۇلمانلىرىنىڭ تارتىۋاتقان كۈلپىتىگە، خىتاينىڭ ئىسلامغا قىلىۋاتقان ھاقارەتلىرىگە بۇ دەرىجىدە سۈكۈت قىلىپ تۇرۇشىمۇ ھەقىقەتەن ئادەمنى ئەپسۇسلاندۇرىدۇ ئەمەس، غەزىپىنىمۇ كەلتۈرىدۇ، نەپرىتىنىمۇ قوزغايدۇ ئەمدى. بۇ پۈتۈن ئۇيغۇرلارنىڭ بۇ ئورتاق ھېسسىياتى دەپ قارايمەن مەن بۇنى ئەمدى ھازىرقى ۋەزىيەتتە. ئىنشائاللا، بىر ئوڭشىلىپ قالار. ئەمدى سىز دېگەندەك ھازىر بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا ھەقىقەتەن ئادالەتسىز بىر سىستېما بار. خىتاي بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى بەش دائىمىي ھەيئەت ئەزاسىنىڭ بىرسى. ئۇ بەش دائىمىي ھەيئەت ئەزاسىنىڭ بىرسىنىڭ ھەممىسىنىڭ تولۇق ماقۇللۇقىنى ئالماي، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدىن قارار چىقارغىلى. بىرسى ۋېتو قىلسىدە ئەمدى تامام، بىرسى ۋېتو قىلسا. ئەمدى خىتاي ۋېتو قىلدى دېگەن گەپ، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدىن قارار چىقمىدى دېگەن گەپ ئەمدى. بۇ يەردە ھازىر بۇ خىتاي بارغانسېرى بۇ قولىنى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ ھەر قايسى كومىتېتلىرىغا قولىنى سوزۇۋاتىدۇ. مانا بۈگۈن بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق ئالىي كېڭىشىنىڭ 40-نۆۋەتلىك يىغىنى باشلاندى. تېخى بىر تىبەتلىك، بىر ئۇيغۇر ۋەكىلى تېخى قاتنىشالمىدۇق، ھازىر بۈگۈن باشلاندى. بۇنداق بىر شارائىتنىڭ ئۆزىدە بۈگۈن تۈركىيە جۇمھۇرىيىتىنىڭكى تاشقى ئىشلار مىنىستىرى مەۋلۇت چاۋۇشئوغلۇ ئەپەندىمنىڭ ئۇيغۇرلارغا ئىگە چىقىپ، ئۇ يەردە خىتاينى ئەيىبلەپ سۆز قىلىشىمۇ ھەقىقەتەن ھەممىمىزنى چەكسىز سۆيۈندۈرىدۇ. ناھايىتى ئىپتىخارلاندۇرىدۇ، غۇرۇرلاندۇرىدۇ ئەمدى. مەسىلەن، تۈنۈگۈن بايىمۇ دەپ ئۆتتۈم پروگراممىدا، بىز تۈنۈگۈنمۇ ئۈلۈشكە، مەسىلەن، بۇ ئامېرىكىدىكى ۋول سترىت ژۇرنىلىدىمۇ رەجەپ تايىپ ئەردوغانغا خىتابەن بىر سۆز قىلدى بايدېن. مۇمكىن بولسا، شۇ رەجەپ تايىپ ئەردوغان بىۋاسىتە ئۇيغۇرلار مەسىلىسىگە ئىگە چىقىپ، خۇددى 2009-يىلدىكى ئۈرۈمچى قىرغىنچىلىقى، ئۇنى مىسال كەلتۈرۈپتۇ. 2009-يىل ئۈرۈمچى قىرغىنچىلىقىدىن كېيىن رەجەپ تايىپ ئەردوغاننىڭ قىلغان سۆزىنى، بۇ خۇددى بىر سويقىرىم دېگەن سۆزنى. بۇدامۇ مۇشۇنداق بىر بايانات ئېلان قىلسا، بۇنىڭ ئىسلام دۇنياسىغا كۆرسىتىدىغان تەسىرى ناھايىتى ياخشى بولاتتى، دەپ شۇ تەۋسىيەدە بوپتۇ. ئەمدى ھازىر، مەسىلەن، دەرىجىسى يۇقىرىلاپ كېتىۋاتىدۇ-دە، ئاۋۋال تاشقى ئىشلار مىنىستىرلىكى 2-ئاينىڭ 9-كۈنى باياناتچىسى. ئۇنىڭدىن كېيىن ئاق پارتىيەنىڭكى مۇئاۋىن رەئىسى ۋە سۆزچىسى ئۆمەر چېلىك. ئەمدى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا بايا تاشقى ئىشلار مىنىستىرى مەۋلۇت چاۋۇشئوغلۇ. بۇنىڭ دەرىجىسىنىڭ كۆتۈرۈلۈشى ئېھتىمال بارمۇ ھازىر تۈركىيەنىڭ مەۋجۇت شارائىتىغا قارىغان ۋاقتىدا؟ ھازىرچە ئاشۇ 2009دا دېگەندەك سەۋىيەدە، يۇقىرى سەۋىيەدە بىر ئىپادە ئىشلىتىشتە مەن بولمايدۇ دەپ ئويلايمەن. چۈنكى تۈركىيەمۇ خىتاي بىلەن مۇناسىۋەتلىرى بار. ئىقتىسادىي، تىجارىي جەھەتتىن. بۇنداق بىر پەيتتە خىتاي بىلەنمۇ تامامەن مۇنداق مۇناسىۋەتنى بۇزۇشنىڭمۇ ھاجىتى يوق دەپ ئويلايمەن. بۇنىڭكى سەۋەبى، مىسالغا، مۇشۇ 2009دا 7-ئايدا بۇ گەپنى دېگەن ۋاقتىدا، 8-ئاينىڭ ئاخىرسىدا، ئۇنىڭدىن كېيىن جۇمھۇر رەئىسى، بۇرۇنقى باش مىنىستىرى رەجەپ تايىپ ئەردوغان ئۆزىنىڭ ئالاھىدە ۋەكىلىنى خىتايغا ئەۋەتتى. يەنى بۇ ئىشنى مۇنداق ئۇرۇشماي، سوقۇشماي مۇنداق ھەل قىلىۋېتەيلى دەپ، ئەنە ھەل قىلىپ كەلدى. بىر يىل بولمايلا، 2010دا خىتاي ۋە تۈركىيەنىڭ ئارىسىدا مۇناسىۋەتنى ئىستراتېگىيە ھەمكارلىق دېگەن بىر سەۋىيەگە كۆتۈردى. چۈنكى دۆلەتلەرنىڭكى بىر، ئەبەي مەن دېگەندەك، ئۇلۇس دۆلەتلەرنىڭكى بىر ئالاھىدىلىكى شۇ، يەنى دۆلەتنىڭ مەنپەئەتى ھەممە نېمىدىن ئەلا ئەمدى. شۇنىڭغا تۈركىيەنىڭكى ئېھتىياج تۇيۇلغان بەزى تېخنولوگىيە ۋە شۇ پۇل جەھەتتىن، مەبلەغ جەھەتتىن يەنە خىتايغا بىراز ئېھتىياج بولىدۇ. ئەمما تۈركىيە ئۆزىنىڭكى قىلالايدىغان دەرىجىدە مۇشۇ ئۇيغۇرلارغا ساھىب چىقىۋاتىدۇ. ھازىرقى بولۇۋاتقان ئاشۇ ئەھۋال. ھەمدە تۈركىيە دەۋاتقان ئەھۋالمۇ ئۇيغۇرلارنىڭكى كىشىلىك ھوقۇق جەھەتتە بۇ نۇقتىئى نەزەردىن قاراۋاتىدۇ. يەنى ئەگەردە ئۇنىڭدىنمۇ ئۆتەپ كەتكەن گەپلەر بولسا، ئەمدى خىتاي ئىچكى ئىشلارغا ئارىلاشتىڭ دەپ بۇنى باھانە قىلىپ، خەلقئارا قانۇنلارغا مۇراجىئەت قىلىشنىڭكىمۇ ئېھتىمالى بولىدۇ. شۇڭا مەن مۇنداق ئويلايمەن، تۈركىيە ئاستا-ئاستا ئاۋازىنى يۈكسەلتىۋاتىدۇ، ئەمما 2009دىكى شەرقىي تۈركىستاندا خۇددى سويقىرىم، يەنى ئىرقىي قىرغىنچىلىقتەك ئەھۋاللار بولۇۋاتىدۇ دېگەن سەۋىيەدە، يۇقىرى بىر سەۋىيەدە گەپ بولمايدۇ، ئەمما ئاستا-ئاستا بىر يۈكسەك يەرگە كېلىدۇ دەپ ئويلايمەن. مەسىلەن، بۇ، مەسىلەن، ھازىرقى كېيىنكى مۇشۇ بىر ئىككى ھەپتىدىن بۇياندا، ئاۋۋال تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ باياناتچىسىنىڭكى خىتاينى ئەيىبلەپ قىلغان بايانات، ئۇنىڭدىن كېيىن ئادالەت ۋە تەرەققىيات پارتىيىسىنىڭكى مۇئاۋىن رەئىسىنىڭكى سۆزچىسىنىڭكى، ئۆمەر چېلىكنىڭكى خىتاينى قاتتىق ئەيىبلەپ قىلغان سۆزى ۋە بۈگۈن بايا تېخى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق كېڭىشى يىغىنىدا مەۋلۇت چاۋۇشئوغلۇنىڭ تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭكى خىتاينى ئەيىبلەپ نېمە قىلىشى. چۈنكى ئالدىمىزدا خىتاينىڭ دۆلەت رەئىسى شى جىنپىڭ تۈركىيەنى زىيارەت قىلدى ئەمدى. بۇنداق بىر شارائىتنىڭ ئۆزىدە بۇنداق كەينى-كەينىدىن خىتاينى ئەيىبلەپ، ئۇيغۇرلار مەسىلىسىگە، جازا لاگېرى مەسىلىسىگە بۇنىڭغا تۈركىيە ئەمدى ئىگە چىقىپ نېمە قىلىشىدا ئۈچ خىل ئېھتىمال بار-دە. بۇ ئېھتىمالنىڭ قايسىسى كۈچلۈك؟ مەسىلەن، بىرسى، شى جىنپىڭنىڭكى تۈركىيە زىيارىتىدىن بۇرۇن بۇ ئۇيغۇرلار مەسىلىسىنى كوزۇر قىلىپ، شەرقىي تۈركىستان مەسىلىسىنى كوزۇر قىلىپ تۇرۇپ، خىتايدىن كۆپرەك بىر نەرسە ئۈندۈرۈۋېلىش، قوپۇرۇۋېلىشمۇ ۋە ياكى 3-ئاينىڭ 31-كۈنى باشلىنىدىغان بۇ يەرلىك سايلامدا مىللەتچىلەرنىڭكى، مىللەتچى تۇيغۇسى كۈچلۈك سەچمەنلەرنىڭ دەيلى، ئاۋاز بەرگۈچىلەرنىڭكى، ئۇلارنىڭكى كۆپرەك ئاۋازىغا ئېرىشىشنى قولغا كەلتۈرۈشمۇ ۋە ياكى تۈركىيە خەلقىنىڭكى، ھەر قايسى پارتىيەلەرنىڭكى، ئۇ يەردىكى ھەر قايسى ئاممىۋى تەشكىلاتلارنىڭكى ۋە ئۇ يەردە ياشاۋاتقان ئۇيغۇرلارنىڭ ۋە پائالىيەت ئېلىپ بېرىۋاتقان ئۇيغۇر تەشكىلاتلارنىڭ كۈچلۈك بېسىمى بىلەن بولدىمۇ، بولاۋاتامدۇ بۇ ئىشلار؟ قايسى ئېھتىماللىق بىراز چوڭراق ئەمدى بۇنىڭدا؟ ئۈچىنچى ئېھتىمالى كۈچلۈكرەك. ئىككىنچى ئېھتىمالمۇ بار. ئاۋۇ بىرىنچى ئېھتىمالمۇ يەنە بار. بۇلار مۇشۇ ئارىلىشىپ كەتكەن بىر ئەھۋال بۇ. نېمە، سىياسىي مەسىلىلەر. ئەگەردە خىتاي بىلەن چىقىشالمايدىغان تەقدىردە، بۇ ۋاقتىدا تۈركىيەنىڭكى غەرب دۆلەتلەر بىلەن مۇناسىۋەتنى يېقىنلاشتۇرغان تەقدىردە، خىتاينىڭكى ماۋۇ يىپەك يولىنىڭ قۇرۇقلۇق ما قانىتى بۇنىڭكى ئەمەلگە ئېشىشىمۇ قىيىن بولىدۇ. شۇنىڭغا خىتايمۇ مۇشۇ تۈركىيەدەك مۇھىم بىر دۆلەتنى رەنجىتىپ قىلىشنىڭكى ئىشىنىمۇ قىلمايدۇ دەپ ئويلايمەن. شۇنىڭغا مىسالغا سىلەر ئەبەي دېدىڭىز، ماۋۇ ھەم پارتىيىنىڭ سۆزچىسى، ھەم شۇ تاشقى ئىشلار مىنىستىرلىقىنىڭ سۆزچىسى دېگەن گەپلەرنى دېگەن تەقدىردە خىتاي ئىنكاس بىلدۈردى. ئەمما ئىنكاسلىرى ئوتتۇرا ھالدىن بىراز يۈكسەك. يەنى يۇقىرى بىر سەۋىيەدە، يۇقىرى بىر ئاۋازدا تۈركىيەگە بېسىم ئىشلىتەلمىدى. مۇشۇنىڭدىن چۈشەنگىلى بولىدۇ، خىتايمۇ تۈركىيە بىلەن مۇناسىۋەتنى يىرىكلەشتۈرۈش، ھەتتا مۇناسىۋەتنى ئۈزۈپ تاشلاشنىمۇ خالىمايدۇ. چۈنكى بۇ خىتاي ئەگەردە يىپەك يولىنى ئەمەلىيلەشتۈرىمەن دەيدىغان بولسا، تۈركىيە بولماي تۇرۇپ قىيىن بولىدۇ. سالغان پۇلى تېخىمۇ كۆپ بولىدۇ، زىيان بولىدۇ. ئاندىن كېيىن جېئوستراتېگىيە جەھەتتىمۇ تۈركىيە بۇنىڭغا قارشى، يەنى خىتايغا قارشى چىقىدىغان بىر دەۋلەت ھالىغا بولۇپ قالسا، بولۇپمۇ غەرب دەۋلەتلەر بىلەن ھەمكارلىق قىلغان تەقدىردە، بۇ ۋاقتىدا يالغۇزلا بۇ يىپەك يولى مەسىلىسى ئەمەس، شۇنداقلا ئوتتۇرا ئاسىيا ۋە شۇنداقلا پاكىستان، شۇنداقلا ھىندىستان، شۇنداقلا ئۇيغۇر رايونى، شەرقىي تۈركىستان، ھەممىسى خىتاينىڭكى بېشىدىكى بىر دەرد بولۇپ قالىدۇ. بۇ ئىش ئاسان ئەمەس. يەنى خىتاي ئوتتۇرا شەرقتە ئەتراپىدا بىر پائالىيەت قىلىمەن دېسىمۇ، بۇ رايوننىڭكى شېرىك دەۋلەتنىمۇ تاپالمايدۇ. يەنى ئەڭ ياخشى شېرىك دەۋلەت ئەمدى خىتاي ئۈچۈن تۈركىيە ئەمدى. بۇنىڭدىن ھەممىسىدىن قۇرۇق قالىدۇ. شۇنىڭغا تۈركىيە ئاۋازىنى يۈكسەلتسىمۇ، خىتاي مۇناسىۋەتنى، ئىككى دەۋلەتنىڭكى مۇناسىۋىتىنى ئۈزۈپ تاشلىمايدۇ دەپ ئويلايمەن. ئەمدى ئۈزۈپ تاشلىمىغاندىن كېيىن ئارىسىدا ئەمدى دىپلوماتلار بىر-بىرسى بىلەن كۆرۈشۈپ، مانا تۈركچىدە ئۇزلاشما دەيمىزغۇ، كېلىشىۋېلىش. كېلىشىۋېلىش ئۈچۈن بەلكى سۆزلىشىپ، يىغىن ئېچىپ، مۇزاكىرە قىلىپ، ئاخىرى ھەر ئىككى تەرەپنىڭ قوبۇل قىلىدىغان بىر خىل سىياسەتنى ئوتتۇرىغا قويۇشى مۇمكىن دەپ ئويلايمەن. ئاخىرىدا شۇنى سورىماقچى، ھۆرمەتلىك دوكتور ئەركىن ئەكرەم ئەپەندى. مەن ھازىر، مەسىلەن، بۇ خىتاينىڭكى تۈركىيەدىكى كانى، زۇۋانى، باياناتچىسى، ئادۋوكاتىمۇ دەيلى، نېمە دېسەك دەيلى، بۇ ئاتالمىش ۋەتەن پارتىيىسىنىڭكى رەئىسى دوغۇ پىرىنچەك. ناھايىتى چوڭ بىر ھەيئەت بىلەن ھازىر بېيجىڭدا سۆرىلىپ يۈردى، بەلكىم بۈگۈن ئۈرۈمچىگە بارغان بولۇشى مۇمكىن. ئەمدى ئۇ يەرگە بېرىپ، خۇددى ئاشۇ، خۇددى تۈركىيە ھۆكۈمىتىگە ۋەكىللىك قىلىۋاتقاندەك بەرگەن باياناتلىرىدا شۇنداق نېمە ئەمدى خىتاينىڭ ناھايىتى يۇقىرى دەرىجىلىك رەھبەرلىرى بىلەن كۆرۈشتى ۋە ئۇنىڭغا ئاتايىتەن مىننەتدارلىق مېداللىرى تەقدىم قىلدى. ئۇنىڭدىكى ئۇنى ئاتايىتەن ئۈرۈمچىگە ئاپىرىپ، ئۈرۈمچىدە ناھايىتى چوڭ بىر نېمىدە، ئۇ يەردە لېكسىيە سۆزلەيدىكەن، ئەمدى ئۈرۈمچىدە ناھايىتى چوڭ بىر كونفېرانس ئۇيۇشتۇرۇپ بېرىپتۇ ئۇنىڭغا ئاتايىتەن. ئەمما ھەيئەت ناھايىتى چوڭ ئۇنىڭكى، ھەيئىتىنىڭكى نېمىسى. ئەمدى ئۇ بېيجىڭدا تۈنۈگۈن دېگەن گېپىدە بىر گەپنى قىپتۇ. بۇ تۈركىيەدە شەرقىي تۈركىستان، دوغۇ تۈركىستان مەسىلىسى بىلەن PKK مەسىلىسى بۇ ئامېرىكىنىڭ پروژېكتى. ئاقچى كۆكچى دەپ بىزنى شەرقىي تۈركىستان مەسىلىسى بىلەن PKK مەسىلىسىنى ئوخشاش بىر ئورۇنغا قويۇپتۇ ۋە خۇددى بىر ئاق پارتىيەگە ھېسداشلىق قىلىۋاتقاندەك، ئاق پارتىيەنىڭ تىلى بىلەن، ئادالەت ۋە خەلقنىڭ تەرەققىيات پارتىيىسىنىڭ تىلى بىلەن گەپ قىپتۇ-دە. ئەمدى ئۇ ئۇنىڭدىكى ئۈرۈمچىگە بېرىپمۇ ئۇ يەردە سۆزلەيدىكەن ئەمدى. بۇنىڭكى دوغۇ پىرىنچەكنىڭكى بۇ بېيجىڭدىكى ۋە ئۈرۈمچىدىكى ئېلىپ بارغان بۇ نېمىلىرى ئەمدى پۈتۈنلەي خىتاينى ئاقلاپ بايانات ئېلان قىلىۋاتىدۇ. بۈگۈنمۇ ئۆزىنىڭكى ئاتالمىش ئايدىنلىق گېزىتى توشقۇزۇۋېتىپتۇ ئۆزىنىڭ مەتبۇئاتلىرىدا زاتەن مۇشۇ ئۇيغۇرلار مەسىلىسى ھەققىدە. ئۇ پۈتۈنلەي نېمە، خەلقئارانى، BDTنى يالغانغا چىقىرىپ، خەلقئارانى يالغانغا چىقىرىپ، خەلقئارا مەتبۇئاتلارنى يالغانغا چىقىرىپ، ئۇيغۇرلارنىغۇ زاتەن يالغانغا چىقىرغىلىق. يەنە بىر مۇنچە سىياسىي پائالىيەتچىلىرىگە ھۇجۇم قىپتۇ. بۇنىڭ بىر تەسىرى، بىر سەلبىي تەسىرى بولامدۇ، بولمامدۇ تۈركىيەگە؟ مەسىلەن، مۇشۇ دوغۇ پىرىنچەكنىڭ ئاشۇنداق ئېلىپ بېرىۋاتقان ھازىرقى نېمىلىرى ئەمدى. مەنچە ھېچبىر تەسىرى بولمايدۇ. غۇلجا ۋەقەسى بولغان چاغدىمۇ ھازىر سىز دېگەندەك ئاشۇنداق بىر زىيارەت قىلدى. ئاشۇنداق گەپلەرنىمۇ قىلدى. ئۈرۈمچى ۋەقەسىدىمۇ يەنە شۇنداق قىلدى. بەزى ۋاقىتلاردىمۇ يەنە ئاشۇنداق گەپ. ئەمما ھېچبىرسى، ھېچبىر زىيارىتى تۈركىيە ھۆكۈمىتىنىڭكى سىياسىتىنى ئۆزگەرتكەن ئەمەس. يەنى تەسىر بولمايدۇ دەپ ئويلايمەن. ئەگەر تۈركىيە ھۆكۈمىتى بىلەن خىتاي بىلەن چىقىشىپ قىلىمەن دەيدىغان بولسا، ئۆزىنىڭ ئادىمىنى ئەۋېتىدۇ ھۆكۈمەت. ھەمدە ئاشۇ بېيجىڭدىكى باش ئەلچىمۇ ئەردوغان بىۋاسىتە ئۆزى تاللاپ ئەشەگە تەيىن قىلغان بۈيۈك ئەلچى، باش ئەلچى. شۇنىڭغا ئەگەردە ھۆكۈمەتنىڭكى بىر چۈشەنچىسى، بىر سىياسىتى بولسا، بىۋاسىتە ئاشۇ باش ئەلچى بىلەن، ۋاسىتىسى بىلەن خىتاي ھۆكۈمىتى بىلەن سۆزلىشىدۇ. يەنى قالغان بىرسىنىڭكىگە ئېھتىياج بولمايدۇ، يەنى. رەھمەت، ھۆرمەتلىك دوكتور ئەركىن ئەكرەم ئەپەندىم، بۇ بەرگەن بۇ ئەتراپلىق مەلۇماتىڭىز ئۈچۈن. سىز ھازىر ئىش ئورنىڭىزدا، ھازىر ئىش ئورنىڭىزدا ئۆزىڭىزنىڭكى مەكتەپ ھاجەتتېپە ئۇنىۋېرسىتېتىغۇ دەيمەن بەلكىم. ھە، شۇنداق. شۇ ھاجەتتېپە ئۇنىۋېرسىتېتىدا ھازىر ئىشلەۋاتقان يېرىڭىزدىن بۇ پەۋقۇلئاددە پروگرامما، پەۋقۇلئاددە ئەھۋال بولغىنى ئۈچۈن بىز ھۆرمەتلىك بىزنىڭكى ئىستراتېگىيە مۇتەخەسسىسىمىزنى شۇ مەكتىۋىدە بىۋاسىتە دەرس بېرىۋاتقان يېرىدىن باغلىنىپ، نەق مەيداندا بۇ پروگراممىنى ئۆتكۈزۈشكە مەجبۇر قالدۇق. شۇنىڭ ئۈچۈن سىزگە تەكرار-تەكرار رەھمىتىمنى، مىننەتدارلىقىمنى بىلدۈرىمەن. ئىنشائاللا، بۇنىڭدىن كېيىن يەنە داۋاملىق سىز بىلەن باشقا تېمىلاردا سۆھبەتلىشىپ تۇرۇشقا تىرىشىمىز. رەھمەت، ئالاھىدە رەھمەت سىزگە. ھەم رەھمەت ئېيتىمەن دەۋەت ئەتكەنلەر ئۈچۈن. ھەممىڭلارغا، بۇ يەردە ئىشلەۋاتقانلار ۋە پەرھات ئەپەندىمگە كۆپ-كۆپ رەھمەت. ئاللاغا ئامانەت. رەھمەت. ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر، سىلەرنىڭ كۆرۈۋاتقىنىڭلار دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى تەرىپىدىن تەسىس قىلىنغان تور تېلېۋىزىيەسىنىڭكى بۈگۈنكى ئالاھىدە نەق مەيدان سۆھبەت پروگراممىسى، ئەزىز قېرىنداشلار. بىز بۈگۈن بۇ ئالاھىدە پروگرامما دېدۇق. ئالاھىدە پروگراممىمىز دېيىشىمىزدىكى سەۋەب، بۈگۈن بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدىن ھەممىمىزنى سۆيۈندۈرىدىغان بىر خوش خەۋەر كەلدى. بايا تېخى بۈگۈن باشلانغان بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭكى كىشىلىك ھوقۇق ئالىي كېڭىشىنىڭكى 40-نۆۋەتلىك يىغىنىدا تۈركىيە جۇمھۇرىيىتىنىڭكى تاشقى ئىشلار مىنىستىرى مەۋلۇت چاۋۇشئوغلۇ ئەپەندىم مەخسۇس ئۇيغۇرلار مەسىلىسى ھەققىدە سۆز قىلدى ۋە خىتاينى ئەيىبلىدى، شۇنداقلا خىتايدىن ئۇيغۇرلارنىڭكى مەدەنىيىتىگە، مەدەنىي مىراسلىرىغا، ئۇيغۇرلارنىڭكى مىللىي مەۋجۇتلۇقىغا ۋە دىنىي مەۋجۇتلۇقىغا كاپالەتلىك قىلىشنى تەلەپ قىلدى ۋە خىتاينىڭكى بۇ يەردە تېررورىزمغا قارشى تۇرۇش باھانىسى بىلەن بۇ يەردە بىگۇناھ ئىنسانلار بىلەن ھەقىقىي تېررورىستلارنى بۇ يەردە ئاستى-ئۈستۈن قىلىۋەتمەسلىكنى، بۇنىمۇ تەلەپ قىلدى. بۇمۇ ھەممىمىزنى سۆيۈندۈرىدىغان، خۇشال قىلىدىغان بىر ھادىسە ئىدى. بىز مۇشۇ ھادىسە سەۋەبى بىلەن، مۇشۇ خوش خەۋەر سەۋەبى بىلەن بىز بۈگۈنكى پەۋقۇلئاددە پروگراممىمىزنى ئۇيۇشتۇردۇق ۋە بۇنىڭ ئارقا كۆرۈنۈشى، بۇنىڭ سەۋەبلىرى ۋە بۇنىڭ ئىستراتېگىيەلىك ئەھمىيەتلىرى ھەققىدە سىلەرنى مەلۇماتقا ئىگە قىلىش ئۈچۈن بايا بىز دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى سىياسىي ۋە ئىستراتېگىيە ئىشلىرىغا مەسئۇل مۇئاۋىن رەئىسى، تۈركىيەدىكى ئۇيغۇر تەتقىقات ئىنستىتۇتىنىڭكى قۇرغۇچىسى ۋە ھازىرقى مۇدىرى، شۇنداقلا ئۇيغۇر ئىستراتېگىيە مۇتەخەسسىسى، دوتسېنت دوكتور ئەركىن ئەكرەم ئەپەندى بىلەن سۆھبەت ئۆتكۈزدۇق. ئەزىز قېرىنداشلار، شۇنىڭ بىلەن بۈگۈنكى نەق مەيدان سۆھبەت پروگراممىمىزنى مۇشۇ يەردە ئاخىرلاشتۇرماقچىمىز. كېلەر قېتىملىق نەق مەيدان سۆھبەت پروگراممىمىزنى ئۆگۈنلۈك، يەنى چارشەنبە كۈنى ئەتىگەن سائەت 10دا كۆرەلەيسىلەر. كېلەر قېتىملىق پروگراممىمىزدا كۆرۈشكىچە ئامان بولۇڭلار، خەير خوش.